ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. بارلىق شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار. بۈگۈن بىز پروگراممىمىزنىڭ تۇنجى قىسمىنى ھۆرمەتلىك پېشقەدەم ئۇستازىمىز ئابدۇقادىر ياپچان ئاكىمىز بىلەن باشلىدۇق. چۈنكى ئەڭ چوڭلىرىمىزدىن، پېشقەدەملىرىمىزدىن، ئۇنىڭدىن باشقا ياش قېرىنداشلىرىمىزنىڭكى سىياسەتكە بولغان قىزىقىشىنى تېخىمۇ كۈچەيتىش ئۈچۈن، ۋەتەن ئۈچۈن قانداق خىزمەتلەرنى قىلالايمىز، ياشلىرىمىزنىڭ كاللىسىدا ئوچۇق بولمايۋاتقان بەزى مەسىلىلەرنى تېخىمۇ ئوچۇق بولۇشى ئۈچۈن، ياشلىرىمىز بىلەن چوڭلىرىمىزنى ئۇچراشتۇرۇپ، ئوچۇق بىر سۆھبەت، ياشلىرىمىزمۇ ئۆزىنىڭ پىكرىنى، كۆڭۈل سۆزلىرىنى، سوئاللىرىنى قويۇش ئارقىلىق چوڭلىرىمىز بىلەن بىر باغ شەكىللەندۈرۈش ئۈچۈن بۇ پروگراممىنى يولغا قويدۇق. باشقا قېرىنداشلىرىمىزنىڭمۇ مۇشۇنداق پروگراممىلارغا قاتنىشىپ، ئۆز كۆڭلىدىكى، پىكرىدىكى سوئاللارنى، بەزى مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويۇشنى خالىغان قېرىنداشلار بولسا، سەھىپىمىزگە ئەگىشىش ئارقىلىق ۋە باشقا قايسى چوڭلىرىمىزنى بۇ پروگراممىلارغا تەكلىپ قىلساق تېخىمۇ ياخشى بولىدۇ. بۇ ھەقتىكى ئۆز كۆز قارىشىڭلارنى ئوتتۇرىغا قويۇش ئارقىلىق بىزنى قوللاپ قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئابدۇقادىر ئاكا. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئەسسالامۇ ئەلەيكۇم. دەسلەپتە مۇشۇ پروگراممىنىڭ ئالدىدىن بىراز پاراڭلاشقان بولدۇق. مەيلى ياشلىرىمىزدا بولسۇن، مەيلى چوڭلىرىمىزدا بولسۇن، مۇشۇ رەسىمگە چۈشۈپ قېلىشتىن، نامايىشلاردا يا مۇشۇنداق پروگراممىلارغا چىقىپ قېلىشتىن قورقىدىغان مۇشۇ خىل ئەھۋاللار ناھايىتى تۆۋەن. ياشلىرىمىزدىمۇ بىر خىل، ئوتتۇرىلىقتا نۇرغۇن ياشلىرىمىز بار، بىر ئىشنى قىلىشنى خالايدىغان، ئەمما بىر ھېلىقى مۇھىت، شارائىت يار بەرمەيۋاتقاندەك بىر توسالغۇ بار، بىر قىزىقىش ناھايىتى تۆۋەندەك بىر كۆرۈنۈش بار. سىز بۇ ھەقتە قانداق قارايسىز؟ ياشلىرىمىزنى قانداق قىلساق تېخىمۇ جانلىق، تېخىمۇ سىياسەتكە قىزىقىدىغان، ۋەتەن ئۈچۈن خىزمەت قىلىدىغان بىر ھالەتكە ئەكېلىشىمىز مۇمكىن؟ مۇشۇ سوئال بىلەن باشلاپ كەتسەك پروگراممىمىزنى. ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. ئەمدى بىز ئاللا تائالانىڭ، يەنى تارىخ ۋە زامان بىلەن قەسەم دېگەن سۈرە، ئەسر سۈرىسى بىلەن باشلايمىز بۇنى. بۇنىڭ مەنىسى ئۈچۈن توختالسام، بىر ئۇزۇنغا كېتىمىز ئەمدى ئەينەن. تارىخ بىلەن قەسەم. ئىنسانلارنىڭ ھەممىسى زىياننىڭ ئىچىدىلا ئىنسان. زىيان تارتىدىغانلام نەرسە بۇ ئىنسان دېگەن. ئەمما زىيان تارتمايدىغان كىشىلەر بار، ئۇ تۆت خىل كىشىلەر. ئاللاغا ئىمان كەلتۈرگەن، والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات. ئاللاغا، ئاخىرەتكە ئىمان كەلتۈرگەن، ياخشى ئەمەل قىلغان، ھەققىچۇ نېمە قىلغان، دەۋەت قىلغان. ۋە بۇ يولدا كەلگەن ئەزىيەتلىرىگىچۇ نېمە قىلغان؟ سەبر قىلغان كىشىلەر، بۇلارچۇ زىيان تارتقۇچىلارنىڭچۇ قاتارىدىن ئەمەس، دېدى. ئەمدى بىز ئەمدى مۇشۇنىڭغا ئالاقىدار بولغانلىقى ئۈچۈن، ئىنسانلار بۇنىڭدىن نېمە ئۈچۈن قېچىۋاتىدۇ دېگەن سوئال بار. ئۆزى نېمە ئۈچۈن كامېرادىن قاچىدۇ، نېمە ئۈچۈن بۇ داۋادىن قاچىدۇ؟ زادى مەسىلىنىڭ بۈگۈنكى شەرقىي تۈركىستان خەلقى چېكىۋاتقان ئەزىيەتنىڭ ئاساسىي مەسىلىسى، بىر پارچىسى مۇشۇ مەسىلە شۇ. نېمە ئۈچۈن شۇنداق بولىدۇ؟ بۇ داۋاغا ئىشەنمەيدۇ. ما بىزنى قىلىۋاتقان ئادەمنى بۇنى كۈچىگە يەتمەيدۇ، قۇرۇق گەپ قىلىپ ئولتۇرىدۇ. خىتاي يەنە تۇرىدۇ. بىز يەنە كۈنلەرنىڭ بىر شەيسى كەلگەن چاغدا مەملىكەتكە چىقىپ كېتىپ، يەنە ئۆزىمىز بىلگەنچە راھەت بويىچە ياشايمىز دەيدۇ. كېسەلنىڭ مەنبىيى مۇشۇ يەردە. بىز يۇقىرىدا نېمە ئۈچۈن ئايەتنى ئوقۇدۇق؟ بۇ ئىبادەتنى، ئەمەلنى شەرتلىك قىلىش ھەققى يوق ھېچكىمنىڭ. پەقەت ئاللانىڭ رەھمىتىنى، پەزلى كەرىمىنى، ياردىمىنى تەلەپ قىلىپ قالىمىز. بۈگۈن بۇ ۋەتەندىن ئىماننى، مىللەتتىن ئىسلامنى، مىللەتتىنچۇ ۋەتەننى، دىندىنچۇ ئىسلام دىنىدىن ۋەتەن داۋاسىنى ئايرىۋېتىپ، بۇ يەردە شۇ، ئاندىن قانداق قىلدى؟ بىزنى بىردەم دېموكراتچى، بىردەم مىللەتچى، بىردەم كاپىر، بىردەم، بىردەم دېگۈپ بىزگە ئات قويۇپ قويۇپ، قالغان گۆلچە خىتايغا قارشى ۋەتەننىڭ گېپىنى قىلمايدۇ. ئۆزى نەدە كەپسەڭ كەلسە يەپ، قورسىقىنى تويغۇزۇپ يۈرىدۇ، ناماز ئوقۇپ. ئۇ نامازنى بىزمۇ ئوقۇيمىز ئەينى. شەرقىي تۈركىستانلىق ئۈچۈن ناماز يەتمەيدۇ، روزا يەتمەيدۇ، ھەج يەتمەيدۇ. شۇڭا بۇ يەرنى ئازاد قىلماي تۇرۇپ، بۇ يەر روھسال جاھالەتتىكى بۇ جاھالەتنى شۇ ئىماننىڭ توغرا يېتەكچىلىكىدە، پەيغەمبەرنىڭ توغرا يېتەكچىلىكىدە ئازاد ۋە فەتھى قىلماي تۇرۇپ، ۋەتەن فەتھى بولمايدىغان نەرسە. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ تۇغۇلغان يېرىدە ۋەتەندىن قوغلاپ چىقاردى. يا مانا توختىسۇن ئىككىسى. پۈتكۈل پەيغەمبەرلەرنى ما دەۋىتىڭنى توختىتىسەن ياكى بولمىسا ۋەتەندىن چىقىرىۋېتىمىز دېدى. نېمە؟ بۇ دەۋەتنىڭ، بۇ ئىماننىڭ ۋەتەن بىلەن چەمبەرچاس باغلانغانلىقىنى كاپىر تونۇپ يېتىگلىكى. شۇڭا مۇھەممەد ئەلەيھىسسالام ھىجرەت قىلىپ، بۇ يەردە ئاشۇ يەردە بىر ۋەتەننى قۇرۇپ، ئاشۇ مەدىنىدىن ئىبارەت بىر ۋەتەنگە ئىگە بولۇپ، ئۇ يەردە سالىھ، مۇتتەقى كىشىلەرنى ئىمىن ئېيتىپ، ئۇلاردىن ئەھدى بەيئەت ئېلىپ، ئېنىڭدىن كېيىن بۇ روھنى مۇشۇ تۇپراقتا قوغدايمىز دېدى. شۇ تۇپراقتىن كېڭەيگەنچە كېڭىيىپ، ئاندىن ئەندۇلۇسقا قەدەر بارغاندىن بىزنىڭ سەددىچىنگە قەدەر. بۇلار بۈگۈن ما روھنى توغرا چۈشەندۈرۈپ بەرمەيۋاتىدۇ، ئۆزىمۇ چۈشەنمەيۋاتىدۇ، ئۆزىدە يوق بۇ نەرسە. بولمىغاندىن كېيىن ياشلارنى بۇنىڭ قانائەتلەندۈرۈپ، ئۆزىمۇ قاتناشمايدۇ ئاندىن مۇنداق. قاتناشماي، ئاندىن ئۇ ئۆزى قاتناشمىغاندىن كېيىن باشقىلارمۇ شۇ دەپ قاتناشماي كېتىپ بارىدۇ. مۇشۇنىڭغا دائىر سوئالىڭلار بار، سوراڭلار، باشقا دائىر سورىساڭ. باشقا سوئال بولسا ئۆزۈڭلارنىڭ بىر كاللىسىدىكى يا كۆڭلىدىكى مۇشۇ ۋەتەنگە مۇناسىۋەتلىك بەزى پىكىرلەر بولسا ئوتتۇرىغا قويسىڭىزلا ياكى بولمىسا سوئال بولسىمۇ بولىدۇ. شۇ شەكىلدە باشلاپ. مەن بىر ئىككى خىل نېمىگە باغلايمەن، بۇ ياشلارنىڭ بولۇپمۇ شۇ ھازىرقى جەمئىيەتتىكى بىر ئىش قىلالىغۇدەك ئادەملەرنىڭ بۇ كامېراغا چىقماسلىق ۋە ياكى ۋەتەن داۋاسىغا قېتىلالماسلىقىدا. بىرىنچىسى، ئەمدى بىز چەت ئەلدە، ھازىر تۈركىيە پۇقراسى بولۇپ بولدۇق. ماڭا خىتاينىڭ ھېچقانداق بىر كۈچى يەتمەيدۇ دەپ قارايمەن. مېنى ئاتا-ئاپام بىلەنمۇ، ھەتتاكى باشقا ئۇرۇق-تۇغقانلىرىم بىلەن بولسۇن، ماڭا تەھدىت قىلالمايدۇ، ئۇلارنىڭ ھەققى يوق ئۇنداق دەپ قارايمەن. چۈنكى خەلقئارالىق قانۇنمۇ بار، مەسىلەنگە. مەن بۇ يەردە ئايرىم ياشىدىم، ئاتا-ئاپام 18 ياشتىن ئايرىلغاندىن كېيىن ئۆزەمگە ئىگە بولالايمەن. ئاتا-ئاپامنىڭ ھېچقانداق بىر نېمىسى يوق، مېنى نېمە قىلىدىغان. ھەممە ئادەم ئۆزىنىڭ قىلغان ئىشىغا ئۆزى مەسئۇل. ئۆزى مەسئۇل بولىدۇ. ئاتا-ئاپامنى ئۇلار، مەسىلەنگە، بىرەر نېمىگە تارتىپ قالسا، بالاڭ نېمە قىلىۋاتىدۇ، ئەيەردە ئۇ ئىشلارنى قىلىۋېتىپتۇ، بۇ يەردە ياشاۋېتىپتۇ دەپ قالسا، بالام ئۆزىنىڭ ئىختىيارى دەيدۇ ئاتا-ئاپام. بالام ئۆزىنىڭ ئىختىيارى، ئۇ چىقىۋەتتى. بىز ئۇنى باشقۇرالمايمىز دەيدۇ. ھەقىقەت ئۇ. مەنمۇ ئاتا-ئاپامنى ئەگەر ئۇلار سوراققا تارتىپ نېمە قىلىپ قالسا، نېمە ئۈچۈن مېنى ئاتا-ئاپام سوراققا تارتتىڭ؟ نېمە قانۇنۇڭغا خىلاپلىق قىپتۇ ئاتا-ئاپام ياكى ئۇكام يا قېرىنداشلىرىم، ئۇرۇق-تۇغقانلىرىم دەپ، مەنمۇ باردا باييالاي بېرىپ، مەنمۇ ئۇلارنى سوراققا تارتىمەن. سوراققا تارتىشقا بارلىقىمنى ئاتايمەن. يەنى ھەر بىر ئۇيغۇر قېرىنداشلاردا مۇشۇنداق پىكىرلەر باردۇر. يەنە باشقىمۇ پىكىرلەر بولسا، بىزمۇ، يەنى، ئورتاقلىشىشنى خالايمىز. يەنە بىرسىگە مۇشۇ ئىقتىسادىي بېسىم سەۋەبتىن دەپ قارايدىكەن قېرىنداشلىرىمىز. مەن ئۆتكەندە بىر قېرىنداشلار بىلەن مەسلىھەتلەشتىم، پىكىرلىشىپ، ئىقتىساد بىزنى بېسىۋاپ، ئائىلىنىڭ تۇرمۇشىنى قامدايمىز دەپ باشقا يەرلەرگە بارامدۇق؟ مەسىلەن، ئىشلەۋاتقان يەرلىرىمىزدىن رۇخسەت بەرمەيدۇ. ئۆي كىرالىرىنى تېپىپ بولالمايمىز دەپ، چوقۇم بىر كۈن ئىشلىمىسەك، بىر كۈن باشقا موھتاج بولۇپ قالىدىكەنمىز دەيدۇ. ئۇما بىر مەسىلە، ئەمما بۇنىڭدىن قاچان قۇتۇلالايمىز بىز؟ 5 يىل، 6 يىل بوپتۇ مەن كەلگىلى، قېرىنداشلار. بىر ئۆزگىرىش بولدىمۇ؟ يەنە شۇ كۈنىمىزنى ئەپ ئاچ قالماستىن، موھتاج بولۇپ قالماستىن كېتىپ بارىمىز. بۇنىڭدىن كېيىن يەنە باشقىچە بىر ئۆزگىرىش بولۇپ كېتەرمۇ؟ بەك بايىپ كېتەرمىزمۇ؟ ھە. بۇنىڭغا تاقىۋېلىش بىلەن ھەل بولمايدۇ بۇ ئىش. پەقەت مۇشۇ ئۆز ۋاقتىدا پەيغەمبىرىمىز شۇنداق كۈنلەرنى كەچۈرۈپتىكەن، بىر ناننى بەش-ئالتە ئادەم يەپمۇ قورسىقىنى تويغۇزۇپ، كۈنلەرنى كەچۈرۈۋالىپتىكەن. بىزمۇ ھەقىقىي ئۆزىمىزنى مۇسۇلمان دېسەك، يەنە بۇ ئىقتىسادىي قىيىنچىلىق بىز ئۈچۈن بىر قىيىنچىلىق ئەمەس. توسقۇنلۇق ئەمەس. توسقۇنلۇق ئەمەس بۇ. ھەقىقىي بىر مۇشۇ نېمىدىن قۇتۇلۇپ كېتىشنى ئويلىساق، بىر يولغا چىقىشىمىز كېرەك. بىر ئىشنى قىلىشىمىز كېرەك. بىر چىقىش يولىنى تېپىشىمىز كېرەك. دېيىشتۇق. يەنە سۆھبەتلىشىمىز دەپ، ئۇ سۆھبىتىمىز ئاخىرلاشقان بولدى. يەنى مەن ئاشۇنداق دەپ قارايمەن بۇچۇ، بۇ دەۋاغا قېتىلالماسلىق ۋە ياكى كامېرالارغا چىقالماسلىق سەۋەبىنى مۇشۇلارغا باغلىدىم ئەمدى. بۇلارمۇ يەنە ئۇستازلارنىڭ، باشقا قېرىنداشلارنىڭ پىكىر قىلىشلىرى بىلەن، سۆھبەتلىشىشلىرى بىلەن ھەل بولۇپ كېتىدۇ دەپ قارايمەن، ئىنشائاللا. سىز ئۆزىڭىزنىڭ مۇشۇ ۋەتەنگە ئالاقىدار، مۇستەقىللىققا ئالاقىدار كۆڭلىڭىزدىكى بىر پىكىرلەر، ئويلىغانلىرىڭىز بولۇپ قالسا ياكى سوئاللار بولۇپ قالسا. رەھمەت. مېنىڭ ئويلىغىنىم، باشلانماشتا ئاكىمىز دەپ ئۆتتى، شۇ ئەركىن بولسا، ئۆزىڭىزنىڭ كاللىڭىزدىكى نېمە بولسا، دېيەلەيدىغان ھالەتتە بىر سۆھبەت قىلىدىكەن. شۇ نورمالدا چوڭلار بىلەن بىر يەردە ئولتۇرساقلا، بىر گەپنى قىلغاندىن كېيىن، ياقماي قاپ قالسا، شۇ سىلكىۋېتىدىغان، كىچىك بولغاندىن كېيىن جىم ئولتۇرغاندەك بىر خىل ئەدەپسىزلىكتەك بىلىنىپچۇ. ياشلارمۇ چوڭلارنىڭ ئالدىغا كەلگەندە ئىچىدىكىنى دېيەلمەي دېگەندىن كېيىن بىر خىل ھۇجۇم قىلىش، بىر خىل سەت كۆرۈش، ئەسكى كۆرۈش بولغاندىكىن، ئىچىمىزدىكى ئىچى گەپلەرنى قانائەت قىلسىمۇ ئىنسان دەۋەلمەيدىغان گەپكە. ياشلار بىلەن ئولتۇرۇپ، مېنىڭكى يەنە ئۆزۈمنىڭ ئىچىمدىكى گەپمۇ، بىز تۈگەپ كېتىمىز، مۇشۇ چەت ئەلدىلا تۇرىدىكەنمىز، تۈگەپ كېتىمىز دېگەن گەپ قانائەت قىلىقلىق. بۇ ماشۇنداقلا ماڭسا تۈگەپ كېتىمىز دەيدىغان. ھازىر چوڭ ئاكىلىرىمىز 60تىن يۇقىرىلىرى 25 يىلدىن كېيىن تۈگەيدۇ بۇلارنىڭ ئىشى. ئاشۇ گەپ، گەپ، گەپ قالىدۇ، كىچىكلەر تۈرۈكلەر ئۇچىدۇ. تۇتۇپ تۇرغان بىر يەر يوق. بىزنى تۇتۇپ تۇرغان بىر، بۇ بۇرۇنقى تارىختىن كەلگەن ھالەت مۇشۇ ئىكەن ئەمدى. چوڭلار بىلەن گەپ قىلغان ۋاقتىمىزدا ئەدەپ-ئەخلاق يۈزىسىدىن ئىچىمىزدىكىنى دېيەلمىگەندىكەن. ياشلار بىلەن بىللە ئولتۇرغان ۋاقتىمىزدا چوڭلارنىڭ ئالدىدا دېيەلمىگەن گەپلەرنى ئىچىمىزدە دەيدىكەنمىز. ئاندىن كېيىن پەرق، ئوتتۇرىدىكى پەرق چوڭ ئەمدى. ئاندىن كېيىن دىننى ئوقۇغان بالىلارمۇ، بىز ئوخشاش دىننى ئوقۇغان بالىلارمۇ قوپۇپ 30 يىل، 40 يىل ئۇنى بۇنى دەپ ۋاقىت، ۋەتەندىكى ۋاقىتلىرىمىزنى ئاڭلاپ كەلگەن، ھازىر ۋەتەنگە قايتىپ ئازاد بولىمىز، ۋەتەننى ئالىمىز دەيدىغان ھەممىمىزنىڭ ئىستىكى بار، ھەممىسى دىنسىزلارنىڭ ئىستىكى شۇ ئەمدى. ھازىر دىنغىلا چاتساق مەسىلىلەرنى، دىنسىز بولۇپ كېتىپ قالغان، دىنغا خۇشى يوق بولۇپ قالغانلارنىڭكى. چۈنكى دىنىي ئۆلىمالارنى بىر خىل ياخشى كۆرمەيدىغان، چۈنكى بۇلارنىڭ قولىدىن بىر ئىش كەلمىدى دەيدىغان، يېڭىدىن يېتىلىۋاتقان بالىلارنىڭ قارىشى دىنگە بېشى ئاغرىپ قالغانچۇ. دىن دېسىڭىز بىر خىل ئۆزىنى بۇ گەپلا قىلىدۇ، ئىش يوق بۇلاردا دەيدىغان بىر پىكىر يېتىلىك، يېتىلىك. جاۋاب بېرىۋېتەي، ئاياققا ئۆتەڭ. تامام. بۇ موللا شۇ ئىسلام دىنى بىزگە ئائىت بۇ دېدۇق. بىزدىن ئولدىن خاپا بولمايمىز. سىز ئۇنداق بولسا ئازاد قىلىڭ، سىزنىڭ دېگىنىڭىز راست بولىدۇ. بىزغۇ گەپ قىلىپ ئولتۇرۇپتۇق. ئۆلىمالار، ئىسلامچىلار بۇ ئاينداق قىلىپ ئولتۇرۇپتۇ. مۇنداق سىزنى دۇنيا قوللىسۇن، سىزنى ئازاد قىلىڭ. دۇنيا ئۇلارنىمۇ قوللىمايدۇ، ھېچكىمنى قوللىماقلىق. ۋەزىيەت دېگەن گەپ مەسىلە ئۇ ئەمەس. بۇلارنىڭ مەسىلىسى دىنغا قارشى. ئىسلامغا قارشى بۇلار، بۇلاغلىق بۇلار. ئاندىن بۇنى ئىسلامغا قارشى دېسەك، بۇ خاپا بولاپ قالىدۇ، دىندىن چىقىرىۋېتىدۇ دەپ، ئاندىن بۇنى مۇنداق باكىرات تۇرىدۇ دېدى. بىز باكار ئولتۇرمىدۇق. سىز خىتايدىن سوراپ بېقىڭ. خىتاينىڭ مۇشۇ يېقىنقى 150 يىلنىڭ، 100 يىلنىڭ زۇزۇڭتاڭ باشچىلىقىدىن كەلگەن تارىخى بار. خىتاي 2007-يىلغىچە كېلىپ توختىپتىكەن، شۇنى چىقىرىپ ئوقۇپ چىقتىم مەن. سىز ئېنىڭدىن كېيىنكى نەرسىنى ئوقۇپ چىقىڭ، كۆرۈپ چىقىڭ. خىتاي يازغىنىدىن. ئەنە ئانى ئۇيغۇر يازسا، ئەچىرىپ سوراپ قويىدۇ ئەمدى. خىتاينىڭ يازغىنىدا ئوقۇپ چىقىڭ. خىتاي بىلەن بىزنىڭ ئارىلىقىمىزدىكى قوراللىق ۋە پىكرىي كۈرەش توختاپ قالمىدى. توختاتمايمىز، توختاپ قالمايدۇ بۇ. بۇ ئازاد بولىدۇ. خىتاي بۇنىڭغا ئىشىنىپ بولاغلىق. خىتاي ئىشىنىپ بولاغلىق. ئەمما شەرقىي تۈركىستانلىق ئىشەنمەيدۇ بۇ يەردە. ھە، خوش. ئەسلى دەيسەن، خىتاي قانداق ئەي خىتاي، ئىشەنمىدىڭ سەن، تامام. ئىشەنمىگەن بولساڭ، مىليونلارچە ئادەم نېمە قىلسۇلداڭ؟ قورال سەندە، سىياسەت سەندە، ئىقتىساد سەندە، ھەربىي كۈچ سەندە، دۆلەت، ۋەتەن سەندە تۇرۇپ، نېمە ئۈچۈن مىليونلارچە ئادەم سولىدۇ؟ تۈگىتىپ شۇنداق قىلايدۇ-دە، تۈگىتىپ. ھە، مۇشەدىكى شۇ. بۇ مۇشۇلام بولىدىكەن ۋەتەننىچۇ، بىز بۇنىڭدىن نېمە قىلىپ بولالمايمىز. بالىدىن قۇتۇلۇپ بولالمايمىز. بالىنى يوقىتىۋېتىمىز دەپ كېتىپ بارىدۇ. ئەمما بۇ چاغ ئۇنداق بولمايدۇ. ئۇنداق بولمايدۇ دەپ نېمىگە تايىنىپ ئۇنداق بولمايدۇ دەيمىز ئاكا؟ مەسىلەن، مۇشۇ تاپتا ۋەزىيەت ئۆزگەردى دەپ. ھېچقانداق ۋەزىيەتنىڭ ئۆزگەرگىنىدىن بىر ئۇپۇقتا بىر نۇر يوق. يا ئۆزىمىز بەزى ۋاقىتلار ئولتۇرۇپچۇ ئۆزىمىزنى ئالدىغاندەكلا بىر ئەمدى يا. ئانا دېسە، سىز ئۈمىدسىزلىنىدىكەنسىز، چۈشكۈنلىشىدىكەنسىز دەيدۇ. ھە. ئەمەلىيەتنى قارىساق، ئەمەلىيەتتە بىر ئۆزگىرىش يوق. پەلەستىن پۈتۈن دۇنيادا بىر ئىنس-جىن بىلمىگەن ئادەم يوق پەلەستىندە بار. جان بېرىمەن دېسە، جان، قان، مېلى دېسە، مانا. بىزنىڭكى مۇقارىنە قىلىش مۇمكىن ئەمەس بىر مەسىلە. شۇ نەرسىنى ئايدىڭلاشتۇرۇۋېلىڭ سىلەر. بىز ئىشىنىمىزكى، سىلەر مىسىردا ئوقۇدۇم دېدىڭلار، شۇنداقمۇ؟ ھە؟ سىلەرمۇ دىندا ئوقۇدۇڭلارمۇ؟ ھە. ھە، مۇشۇ يەردىكى مەسىلە مانا. سىلەر دىندا ئوقۇغانلارچۇ، ئاللانىڭ ئايىتىگە ئىشىنىسىلەر. ئىشىنىمىز ئاكا. ئەمما ئەنە شۇنىڭغا ئىشەنسەڭلار پۈتتى بۇ يەردە. سىلەر ئانىڭ ئايىغىغا ئۆتمەيسىلەر، مەسىلە مۇشۇ يەردە ھازىر. سىلەر بىلەن مېنىڭ ئارامدىكى مەسىلە مۇشۇ يەردە. مەن بولمىسا مۇشۇ ئايەتكە ئىشەنمىسەم ماڭمايمەن. مەن بۈگۈن ھازىر ناھايىتى ئېغىر كېسەل بولۇپمۇ سولاپ، مۇشۇ ھۆكۈمەت مۇشۇ پروگرامما ئىشلىسەك دەپ ئۈلۈشكە ۋەدە قىلىپ قويۇپتۇ، مەن ماقۇل دەپ چىدىم. ئۇ ئاللا تائالا بۇ قانۇنىيەتنى بىر مىللەتكە تاشلاپ بەرمەيدۇ، يەنى بېكىتىۋالىسىلەر. ئاشۇ ھەزرىتى نۇھ ئەلەيھىسسالامدىن باشلاڭلار. باشلىساڭلار، مۇشۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ دەۋرى ۋە ئۇنىڭدىن كېيىنكىچە بىرىنچى دۇنيا، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى بار بۇ يەردە. دۇنيانىڭ خەرىتىسىنى تامامەن تېگىشتۈرۈۋەتكەن ئۇ. شۇ يەردىكى زور، ئەڭ چوڭ نېمە كۈچ بار. 1300 يىللىق بىر دۆلەت بار. ئىسلام. مۇشۇ دۆلەتنى پارچە-پارچە قىلىۋېتىدىكەن ئاللا تائالا. نەدىكەن قىلىۋاتسا ئۇ خىتاينى. مىشەدىكى مەسىلە ھازىر. بىز مۇشۇ ئايەتكە ئىشەنگەنلىكىمىز ئۈچۈن مېڭىۋاتىمىز مانىڭغا. بارلار دەيدۇ، سىلەر دېگەندەك دەيدۇ. ئۇنداق بولسا، ئەڭ ئازىندىن ھە دەڭلار. ئىنسان دېگەن كۈرەشنىڭ ئۈستىگە يارىتىلغان، كۈرەش بىلەن ياشايدۇ، كۈرەش بىلەن ئۆلىدۇ. بۇ قانۇنىيەت. بۇ ئۆزگەرمەس قانۇنىيەت ئەمەس، قانۇن ئەمەس بۇ. قانۇنىيەت. ئۇنداق بولسا بىزنىڭ بۈگۈن، ئەلھەمدۇلىللا، يەر شارىدىكى ئەڭ رەزىل، ئىپلاس، قارا نىيەت، بىر شۇم، نىجىس مەخلۇق بىلەن بۈگۈن مۇجادىلە قىلىدىغان قىلىپتۇ ئاللا تائالا. ئەگەر قىلمىغان بولسا قانداق قىلدىڭلار؟ ماۋۇ قورقۇنچلۇق جۇمۇ بۇ. سىلەر يېسەڭلار، مەكتەپكە بېرىپ ئوقۇساڭلار، ئوبدان يېسەڭلار، ئوبدان ئىچسەڭلار، بۇ يەردە بىر مۇجادىلە، كۈرەش بولمىسا، بۇ ھايات قورقۇنچلۇق يا بۇ ھايات. تېخى سىلەر تېخى ۋەتەننى ئازاد قىلىشنى قويۇپ تۇرۇڭلار. بۈگۈن خىتاي بىلەن مەن كۈرەش قىلىدىغانچۇ بىر پەردە دەپ چۈشىنىڭ ئۆزۈڭنى. مۇشەدىن باشلىمايدىكەنمىز مانا ئىشنى، چوسۇل دېگەندەك ئاش ئۈمىدسىزلىك كىرىپ كەتسە، ما مىللەت تۈگەپ كېتىدۇ. ئۇنداق بولمايدۇ. ھە، مەن مۇشۇ ئاسىل دېگەندەك گايىچۇ، ما مىللەتنىڭ قىلىۋاتقان ناچارلىقى، بۇ رەھبەرلىك سالاھىيىتىنى تالىشىۋاتقانلاردىكى بىر-بىرىدىكىچۇ خۇسۇمەت، قارا نىيەت، مەنمەنچىلىك، يوغانچىلىق، مۇشۇ نەرسىنىڭ ھەممىگە قارايدىغان بولسام، ئۈزۈلۈپ كېتىمەن. ئۈزۈلۈپ، يەنە شۇ ئاللاغا قولىمىزنى كۆتۈرۈپ، كۆزىمىزدىن ياش چىقارغاندىن كېيىنلا، روھ ئۇرغۇپ چىقىدىغان نەرسە مانا بۇ. سىلىنىڭ دەۋاتقىنىڭ يامان خەتەر ئۇ. ئاددىيسى ئازادمۇ بولمىسۇن، ھېچنېمە بولمىسۇن، ئەمما مەن شۇ كۈرەش قىلىپ ياشاي دېگەن يەرگە كېلىۋېلىڭلار. كىم بىلەن؟ بۇ خىتاي بىلەن كۈرەش قىلىشنىڭ ئىنسانلىقنىڭ ئىپادىسىمۇ ماۋۇ. مەن بىر ئىنسان دەپ ئۆزىنىڭ ئىنسانلىقىغا رەسمىي ئىشەنگەن بىر ئىنسان بۈگۈنچۇ ئۆزىنىڭ ئىنسانلىقىنى خىتاي بىلەن بولغان كۈرەشتە ئىپادىلەيدۇ، شۇ بۇ يەردە. مۇسۇلمانغا ئەسلى ئەنە بۇ يەردە مۇنازىرە تەلەپ قىلمايدۇ بۇ يەردە. بۇ خىتاي بىلەن پۈتكۈل ئىسلام دۇنياسى قانداق قىلىش كېرەك؟ مۇجادىلە قىلىش كېرەك. پۈتكۈل ئىسلام دۇنياسى، پۈتكۈل خىرىستىيان دۇنياسى، پۈتكۈل كاتولىك دۇنياسى، پۈتكۈل يەھۇدىي دۇنياسىنىڭ ھەممىسىچۇ راست ئۆزىنىڭ ئېتىقادىدا راست بولىدىغان بولسا، خىتاي بىلەن كۈرەش قىلىش كېرەك ئۇ. خىتاي بىلەنچۇ مۇجادىلە قىلىش كېرەك. خىتايغا جەڭ ئېلان قىلىش، ئۇرۇش ئېلان قىلىش لازىم. بۇنىڭ ھەممىسى يالغان بۇ يەردە. ھە. سىلىنىمۇچۇ مۇشۇ يالغانغىچۇ ئەكېلىپ قويايلىق. زەل قاقساڭ بولمايدۇ. شۇڭا بىز مانا ياشلار كېلىڭ سۆھبەت ئۆتكۈزلەك دېيىشىمىزدىكى سەۋەب شۇ. سىلەر ئاشۇنداق، سىلەر بۇزۇلۇپ كەتسەڭلار كىم ماڭا دەمدى؟ مېنىڭ 5 كۈن ياشامدىمەن، 10 يىل ياشامدىمەن، يا 4 كۈن، زادى مەن شۇ بىر نەچچە يىل ئىچىدە دۇنيادىن كېتىشىم مۇمكىن ئەمدى. ئېنىڭدىن كېيىن قانداق بولىدۇ بۇ ئىش؟ سېنىڭ ئەھۋالىڭلا بۇ تۇرغان ئەھۋال ئاستىدا. بىز بۈگۈن خىتاي ئاۋەدە ھېچقانداق باياتىنى گەپنى ئاڭلىمىدىڭ. خىتاي ئۇ يەردە ھېچكىم خىتاينىڭ بۇرنىنى قاناتمىدى. مەنمۇ بۇرنىنى قاناتمىدىم خىتاينىڭ. مەن بۇ يەردە يەر شارى قارا نوپۇس مەن. بىر ئىنسان، ھەي، بۇنچىۋالا دەرد، سەن نەدىن كەلدىڭ، نېمە يەپ، نېمە ئىچىۋاتىسەن، بۇ دەرد نېمە دەپ سوراپ باققان ئادەم چىققانمۇ، سوراپ بېقىڭ. چىقاردىڭ قىلىپ. ئەمما بىز ما مىللەتنىڭ ما نەرسە بىلەن ھېسابلاشمىدۇق. ئەمما بۈگۈنچۇ، مېنى ئاللا تائالا ئىنسان قىلىپ ياراتتى. بۇنىڭ ئىچىدە تاللاپ مۇسۇلمان قىلدى. مۇسۇلمان قىلىپمۇ ئىسلام دىنىنىڭ جەۋھىرىنى مەلۇم دەرىجىدە، قىسمەن دەرىجىدە بولسۇنچۇ، نىسبەتەنچۇ مېنىڭ قەلبىمنى شەرھى قىلدى. ماڭا ئاللا تائالا، ئاللا تەرىپىدىن ئۈزۈلمەس بىر نېمەت، ئىسلامدىن ئىبارەت، ئىماندىن ئىبارەت بىر نۇرنى، رىزىقنى بەردى. بۇنىڭ بەدىلىگىچۇ مەن كۈرەش قىلىپ ياشايمەن شۇ. مەيلى شەرقىي تۈركىستان ئازاد بولسۇن، مەيلى بولمىسۇن. مېنىڭ دۈشمىنىم ئاللانىڭ دۈشمىنى. ئاللانىڭ دۈشمىنى مېنىڭ دۈشمىنىم. پەيغەمبەرنىڭ ۋە ئىنسانلىقنىڭ دۈشمىنى مېنىڭ دۈشمىنىم. ئۇ بولسىمۇچۇ خىتاي. خىتاي يەر شارى ئۈچۈن بىر پالاكەت، بىر ئاپەت، بىرچۇ قورقۇنچلۇقچۇ پالاكەت، بىر ئاپەتتىن باشقا نەرسە ئەمەس. بۇنى بۈگۈن ھېچقانداق ئىنسانلىق دۇنياسى بۈگۈن خىتايدىن ئىبارەت بىر پالاكەتنىڭ يەر شارىنى بېسىۋاتقانلىقىنى، يەر شارى ئىنسانىيەت دۇنياسىغا بىر پالاكەت، قورقۇنچلۇق بىر خەۋپ، بالايىئاپەت، خىتايدىن ئىبارەت بۇ ئاپەتنىڭ بېسىپ كىرىۋاتقانلىقىنى ھېچقانداق ئىلىم ئەھلى، ھېچقانداق دىندارلار، ھېچقانداق سىياسىيونلار، ھېچقانداق ئىقتىساد ۋە ئالىملار تونۇماقلىق تېخى. ئەگەر ئىنسانىيەت دۇنياسى مۇشۇ شەكىلدە كېتىۋېرىدىغان ئىش بولسا، يەر شارىنى خىتايدىن ئىبارەت بىر پالاكەت، ئاپەت باسىدۇ دېگەن گەپ بۇ. ھە، بولدى. چۈشىنىۋاتقانلار، گەپ قىلىۋاتقانلار بار-دە، لېكىن مەنپەئەت مەسىلىسىدە ئۇ خىتاينىڭكى مەنپەئەتىنىڭ ئالدىدا بىلسىمۇ، ھازىرنىڭ ئۆزىدە بىر زەرەر كەلمىگەن. ھە، مەسىلىنى شۇنداق ئېيتىمىز. مەسىلىنى شۇنداق ئېيتىمىز. بىلىپ قويۇشىلا بىر ئەمدى ياق. بىلىشى لازىم. ئۇ بىلگەن ئادەم بىلمەسمۇ شۇلار؟ ھە، ياق. بىلمەيدۇ. بىلمەيدۇ. بىلسىمۇ بەك ئاز بىلىشى مۇمكىن، ئەمما ئۇچۇ يېتەرلىك ئەمەس ئۇ. ئۇنىڭ بۈگۈنچۇ ئامېرىكىدەك، ياۋروپادەك، ئىسلام دۇنياسىدەك دۇنيادىكى چوڭ كىشىلەر، سىياسىيلار، سىياسىي رەھبەرلەر دۇنيانىڭ ھۆكۈمرانلىقىنى تالىشىۋاتقانلار بىرىنچى قېتىم تونۇشى كېرەك خەۋپنىڭ نەدىن كېلىدىغانلىقىنى. ئۇنى تونۇش ئۈچۈن ئاشۇلارنىڭ بېشىنى باسقان چاغدا خىتاي ئانىڭدىن ھە، بەللى، ھە، شۇڭا. بىز بۇنى بۈگۈنچۇ، بىز خىتاينىڭ ئاشۇ ئەھۋالىنى دېدۇق يا، خىتاي بىلەن شەرقىي تۈركىستان بېسىۋالدى، بىرگە ياشىدۇق، تۈرمىدە ياشىدۇق، كۆردۇق. بۇ خىتايدىن ئىبارەت بۇ مەخلۇقنىڭ بۈگۈن شەرقىي تۈركىستاندىكى بارلىق نەرسىنى ئىلىم-پەن بىلەن، پەن-تېخنىكا بىلەن تارتىپ ئەكېلىپ قويسا ياق دەيدۇ يا. ماندا ۋىجدانسىز، شەرەپسىز خەلق بار. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا تېخى بىزنىڭ خەلقىمىز نېمە دەيدۇ؟ 2015-يىلى ئۈرۈمچىدىن بىر نەچچە ياش بالا چىقىپتۇ. مۇشۇ سىلىنىڭ تەبلىغلىرىنى ئاڭلىدۇق. سىلى خىتاينى تىللايدىكەنلەر. بۇ خىتاي دېگەننىڭ ئىچىدە تۇڭگانلار بارتە، قانداق بولىدۇ دەيدۇ. خىتاي دېگەندىن كېيىن پۈتكۈلچۇ ئاشۇ مۇشرىك ۋە دىنسىزنىڭ ھەممىنى ئۆز ئىچىگە ئېلىۋاتىدۇ. كەتتى بۇ يەردە. ئىمان ئېيتقاندىن كېيىنلامچۇ، ئۇ تۇڭگانلار چىقىپ كەتتى، خىتاي بولمايدۇ ئۇ. تۇڭگانلارمۇ خىتاي دەيدۇ. بىزنىڭ دۈشمىنىمىز ھازىر خىتاي. ھە. بىزنىڭ دۈشمىنىمىز. دېمەك، ئاشۇنداق بالىلار تېخى بۈگۈن خىتاي دېسە، ھە، خىتاي دېگەن گەپ قۇرئاندا بارمىكىن دەيدىغان ماندا دۆتلە چىقىرىلغان. قۇرئان ئاناڭنىڭ كىتابى بولمىسا گوي. ياخشىلىق ۋە يامانلىقنىڭ ھەممىسىنى ئۆلچەم قويدى. شۇنداقمۇ؟ قۇرئان ئوچۇق قويۇپ قويدى، شۇنداقمۇ؟ شۇ يامانلىق دائىرىسىگە كىم كىرىدىكەن؟ ئۇ شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر بولسىمۇ كېرەك يوقكى، شۇنىڭ شۇ سۈپەتكە كىرىدىكەن. بولمىسا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ تاغىلىرى ئەبۇ جەھىللەر. ھە، بۇ يەردە ئاش مەيدان بىلەنچۇ بىر سۈپەت مۇھەممەد ئەلەيھىسسالامدا تېپىلدى، بىر سۈپەت ئەبۇ جەھىلدە تېپىلدى. بۇ يەردە خىتايدانچۇ، نېمە بار؟ شىرك بار، شۇنداقمۇ؟ زۇلۇم بار، شۇنداقمۇ؟ تاجاۋۇزچىلىق بار. بۇ تۆت تۈرلۈك جىنايەت شۇ خىتايدا تېپىلىۋاتىدۇ. كىم بىلەن بىزنىڭ، كىم بىلەن كىمنىڭ ئارىسىدا؟ بىر مۇسۇلمانلار بىلەن شۇ خىتاي ئارىسىدا. تېپىلغاندىن كېيىنلا شۇ خىتاي شۇ بۇ يەردە جىنايەتچى ھېسابلىنىدۇ، جىنايەتچى خىتاي. بىز شۇ پىكىر ئولاراق بۈگۈن بۇ نەرسىنى تامامەن ئايدىڭلاشتۇرۇپ، سىلەر ھازىر بۈگۈندىن باشلاپ شۇ، مەن شۇ خىتاي بىلەن كۈرەش قىلىمەن دەپ ياتسىز، خەقنىڭ گېپىگە ئىشەنمەيسىلەر. ئۇ خەق قانداق قىلىدۇ دېسەڭ، ئادا دېگەن بىلەن دەيدۇ. مانا كۆرسەڭ بولدى. ئۇ سىلىنى ئۇ جەننەتكە چىمەيدۇ ئۇ. ئاخىرەتكە بىزنى ئۇنىڭ ئىشى باغلىمايدۇ. ئاخىرەتكە ئۆزىمىز ۋە ئاللا باغلايدۇ بىزنى. بىز خىتايغا قارشى تۇرۇشنىڭ ئۆزى جەننەتكە كىرىشنىڭ بىردىنبىر توغرا، ھەقىقەت، سىراتال مۇستەقىمنىڭ تام ئۆزى. بىز شۇ يەردىن كېلىۋاتىمىز. باشقىلار بىلەن شۇ، مەن باشقىلار توغرىسىدا ئىشىنمىدىم. مۇشۇ مىللەتنىڭ ئۆزىنى ئوڭشاش ۋە خىتايدىن ئىبارەت بۇ نىجىس ئەخلاقنى تونۇتۇش، شەرقىي تۈركىستاننىڭ تۇپرىقىنى مېنىڭ دېيىش، بۇ قارشى تەرەپنى شۇ دۈشمەن دەپ تونۇش، مەن شۇ ئۆزۈم مۇسۇلمان. تۇپرىقىم ئۈممەتنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، ئىنسانلىقنىڭ شۇ تۇپرىقى. ئەمما خىتاينىڭ ئەمەس. خىتاينى بۇنىڭ بەدىلىنىڭ قانداق ئېغىر ۋە مۈشكۈل قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، شەرقىي تۈركىستاندا ياشاتمايمىز ۋە دۆلىتىمىزنى قۇرىمىز دېگەن مۇشۇ روھنى شۇ يارىتىشىمىز لازىم. يەنە گېپىڭلار بارمۇ؟ بىز سوئاللارنى سورىغان بىراز گەپلەر ئۇزىراپ كەتتى، ئۇستاز. يەنە قىسقىلا، قىسقىلا مەزمۇنلۇق جاۋاب بەرسىڭىز، جىق سوئاللىرىمىز بار. بولىدۇ، سورىسا. مېنىڭ دەۋاتقان گېپىم، ما كەڭرى چۈشەندۈرمىسەك، بىر ئەغزالىقسىنىڭ ھېلىقى بار خەلقئارا ئۆلچەمدىكى سوئال بولسا، شات، شات، شات جاۋاب بېرىمىز. ئەمما ئۆزى نېمە چالاققا ئوخشاش، ئۆمەر چالاققا ئوخشاش. ماۋۇچۇ ئىزاھاتقا ئېھتىياجىمىز بار. بايىقىدەك شۇ ئانداق دەپلا قويسامچۇ، ئاۋاي شېشىلمەيدۇ. بايىقى گەپ، ماۋۇ ئۇكىمىزنىڭ ئىدىيىسىدىكى ئەھۋال شېشىلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنى شېشىۋەتسەك بولىدۇ. شېشىلمەي قالسا، ئېنىڭدىن كېيىن بولمايدۇ، ھە؟ ئاياق ئۆتەڭلار. ھازىر بۇ مەسىلە يەنە بەك ھېلىقى مەزمۇنى چىقماي قالدى ھازىرقى مەسىلىنىڭ. دۇنياغا بىز ئۇلار تونۇتقان قەدەر تونۇتتۇقچۇ. ھازىر ئۆزلەر دېگەن مەقسەت شۇ ئۆزىمىزنى ئىچىگە تونۇتۇش. ھەقىقىي ئۆزىمىزنى ئىچىگە تونۇتقاندا دۇنيا باشقىچە ئۆزگىرىدۇ. دۇنيا ئۆزگىرىدۇ ئۇ چاغدا. دۇنيا ھازىر ئۆزگىرەكلىك. ئەمما ئۆزىمىزنى ئىچىگە تونۇتقان چاغدا ئۇ تېخىمۇ باشقىچە ئۆزگىرىدۇ دۇنيانىڭ. دۇنيانىڭ ئۆزگەرگىنى ھازىر بىزگە يا بىر بەك چوڭ ھېلىقى پايدا، مەنپەئەت. پايدا يارىتىپ بېرەلمەيدۇ ھازىر. چوقۇم بىز ئۆزگىرىشىمىز كېرەك ئۆنجە، ئاۋۋالا. ھەم ئىچىمىزدە ھەقىقەتەن ئىككى خىل، يەنى ئېقىمدىكى، ئىككى خىل ئىدىيەدىكى كىشىلەر كۈرەش قىلىۋاتىدۇ بۇ يولدا. ئۆزىنى مۇسۇلمان چاغلايدۇ ھەممىسى. ئەمما بىرى ئىسلامىي يول بىلەن قىلىمىز دەيدۇ، بىرى دېموكراتىيە، مەن مۇسۇلمان دەيدۇ، يەنە دېموكراتىيە، خەلقئارالىق قانۇنلار بويىچە دۆلىتىمىزنى ئالىمىز دەيدۇ. ئىككىسىلا ئۆزىنى مۇسۇلمان چاغلايدۇ. ئۇلارنى ئەمدى مۇسۇلمانلىقنىڭ نېمە ئىكەنلىكىنى ھەقىقىي تونۇغان ۋاقتىدا بىر تەرەپ، ھە، مەن خاتالىشىپتىمەن دەيدۇ ئۇنى. ئەمدى دېموكراتىيە يولىدا، دېموكراتىيە بىلەن خىزمەت قىلىۋاتقان كىشىلەر نېمە ئۈچۈن بۇ ئىسلام يولى بىلەن قىلىۋاتقان كىشىلەرنىڭ ئىشلىرىنى تازا ياراتمايدۇ. ياراتماي قالدى؟ يەنى ئۇلارغا نىسبەتەن بىر خىزمەت كۆرۈنەرلىك بولمىغاندەك ھېس قىلغىلىق دېگەن ۋاقىتتا، بۇ ئىسلامىي يول بىلەن مېڭىۋاتقان قېرىنداشلار، باشقىلار زۇلۇم قىلمىسا، بىز زۇلۇم قىلمايمىز. ئىسلامنىڭ قائىدىسى شۇغۇ، باشقىلار زۇلۇم قىلمىسا، زۇلۇم قىلمايمىز. خىتاي بىزگە زۇلۇم قىلغانلىقى ئۈچۈن بىز ئۇ زۇلۇمنى قايتۇرۇشقا ھەقلىق، يەنە مۇكەللەپ بىز. بۇ زۇلۇمنى قايتۇرۇش ئۈچۈن مۇسۇلمانلار ھەقىقەتەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەندەك، سىلەر ئۆلۈمدىن قورقىسىلەر، دۇنيانى ياخشى كۆرۈپ قالىسىلەر دېگەن ھەدىسى بار. شۇ ھەدىسكە چۈشۈپ قېلىغلىق ھازىر. ئەمەلىيەتتە ئۇ دېموكراتىيە يولىدا مېڭىۋاتقان قېرىنداشلىرىمىزمۇ دۇنيانى ياخشى كۆرىدۇ. ئۆلۈمدىن، يەنى مايناقلا ئېيتىپ بەرگۈسى كەلمەيدۇ ئۆزىنى، چوقۇم دۆلىتىم ئازاد قىلسام، ياشىسام دەيدۇچۇ ھەممىسى. ئىككى تەرەپنىڭ نېمىسى ئاساسىي جەھەتتىن ئوخشاش، ئۇلارمۇ بىر چوڭ بىر ئىش قىلىپ كېتالماسلىق، بۇ تەرەپمۇ بىر چوڭ ئىش قىلىپ كېتالماسلىق. ئىككىلا تەرەپتە ئاجىزلىق بار. ھەم بۇنى ھەقىقىي ھالەتتە مۇشۇ ھازىرقى دەۋايىمىز ھەقىقەتەن مۇشۇ دېموكراتىيە يولى بىلەن ئازاد قىلىنامدۇ ياكى ئىسلامىي يولدا ئازاد قىلىنامدۇ؟ كىشىلىرىمىز قايمۇقۇپ قالدى. ھازىر مۇسۇلمان كىشىلەرمۇ خەلقئارالىق نېمىلەر بىلەن بولساق، ئىشلار دەپ كەپ ئۆزگىرىپ قېلىغلىقچۇ. ئەمدى شۇ ئۇكام. دېموكراتىيەنىمۇ توغرا چۈشىنەلمىگلىك. خەلقئارا ۋەزىيەت. ئىسلامنىمۇ توغرا چۈشىنەلمىگلىك. خەلقئارا ۋەزىيەتنىمۇ چۈشىنەلمىگلىك. مىشەدە مەسىلە. بىز بۈگۈن خەلقئارا ۋەزىيەتنىڭ دېموكراتىيە بويىچە ئازاد بولاپ قالسا بىزگە زىيىنى يوق، تېخىمۇ ياخشى يا. قان تۆكمەي، مۇشتلاشماي، چىرايلىق خىتاي دېموكراتىك ئۇسۇل بويىچە ۋەتەننى بەرسە، بۇ بەك ياخشى ئىش. شۇنداق. خەلقئارا ۋەزىيەتتە دېموكراتىك يولدا دەۋاتقان گەپ، دېموكراتىك يول دېگەن گەپ قان تۆكۈش قەتئىي بولمايدىغان يول دېگەن گەپ ئەمەس. بۇنى مۇشۇ خەلق ئويلاپ ئۆزى چۈشىنىۋالغلىق بىزنىڭ ئادەملەر. دېموكراتىيەنى نېمە قىلدى؟ ئۇرۇش بىلەن قۇرۇپ چىقتى ئۇلار. بۈگۈنكى دېموكراتىك سايلام بىلەن كېلىدىغان ھاكىمىيەت تۈزۈمىنى، يەنى سىلەر دەۋاتقان نەرسە سايلام بىلەن كېلىدىغان ھاكىمىيەت تۈزۈمى. خەلقنىڭ ئاۋازى بىلەن، خەلق سايلاش بىلەنچۇ كېلىدىغان ھاكىمىيەت شەكلى دېگەن گەپ. بىزنىڭ خەلقىمىزنىڭ ھەممىسىچۇ خىتايدىنچۇ، خىتاينى چىقىرىۋېتىپ دۆلەت قۇرۇشنى تاللايدۇ ئەمدى. بىزنىڭ دېموكراتىك قارىشىمىز بۇ. بۇ يەردىچۇ شۇ دېموكراتىيە، مەن دېموكراتىيەنى چۈشەنگەن شۇ. دېموكراتىيە دېگەندە ھەر قانداق جانلىق ۋە جانسىز شەي ئۆزىنىڭ تەبىئەتىگە ئۇيغۇن ياشاش دېمەكچى. ئانداق دېگەن بولدىمۇ؟ بىزنىڭ تەبىئىتىمىزگە ئۇيغۇن بولغان خاسىيىتى خىتاينى چىقىرىۋېتىپ، شەرقىي تۈركىستاندا مۇستەقىل دۆلەت قۇرۇپ، ئەزان توۋلاپ، ناماز ئوقۇپ، روزا تۇتۇپ، ئاللاغا بەندە بولاپ ۋە ئىنسانلار بىلەنچۇ خاتىرجەم ئۇلپەت قىلىپ ياشايدىغان بىر دۆلىتىمىزنى قۇرۇش بىزنىڭ دېموكراتىيە ھەققىمىز بۇ. ئىسلام بۇنىڭ قارشىمۇ يا قارشى ئەمەس بۇ يەردە؟ ھازىر ئۆزىدىن جۇغۇرۇپ بېرىپ، خەقلەر مۇشۇ خىتاي شەرقىي تۈركىستان قان تۆكۈشنى بىز ئەمەس، خىتاي باشلىدى. ئۇرۇشنى بىز باشلىمىدۇق، خىتاي باشلىدى. خىتاي بىزنىڭچۇ، خىتاينى بىز ئەزمىدۇق، خىتاي بىزنى ئەزدى. خىتاينى بىز ئۆلتۈرمىدۇق، خىتاي بىزنى ئۆلتۈردى. خىتاينىڭ يۇرتىنى بىز بېسىۋالمىدۇق، خىتاي بىزنىڭ يۇرتىمىزنى بېسىۋالدى. بۇ يەردە بىزنىڭچۇ ھوقۇقىمىز نەدە قالدى، ئۇ جايدا دېموكراتىك ھوقۇق؟ ئىسلامچىلىق نەدە قالدى ئۇ زامان؟ شۇڭا بىز بۇ يەردە بۇ نەرسىنى تولۇق ئايدىڭلاشتۇرۇۋالساقلا بولىدۇ. بۇ يەردە ھېچقاندىقىمىز بۈگۈن گۈزەل شەكىلدە، ئاشۇ بېرىپ بۈگۈن ئۆزىنى چوقۇم دېموكراتىيە يولى بىلەن ئازاد بولىدۇ دېگەنلەر راست ئىشەنسە، ئازاد قىلسۇن. يا بىز بارامىز يا بارماسمىز. ئىش خەلق بىر ئازادلىققا چىقسۇن، شەرقىي تۈركىستان خەلقى. خىتاي بىر شەرقىي تۈركىستاندا يوقالسۇن. ئىككى گەپنىڭ بىرسى بولسا، ئاندىن بۇ ئۆلىمالىغا، موللىغا، ئىسلام دىنىغا ئاتىپ قويۇۋاتىدۇ. ئۇنىڭ كۇپۇرلۇقى ئۇ. ئۇنىڭ نىپاقلىقى، ئۇنىڭ پاسىقلىق قىلىۋاتقان نەرسە ئەمدى. بۈگۈن خەلقئارا، ئۇ زادى ئۇشۇنى قوللاۋاتىدۇ، ئابدۇقادىر ياپچاننى قوللىمىدىكى. بىز ئۆزىمىزنىڭ ھەر قانداق بىر داۋانى ئۆزى ئېتىقاد قىلغان، ئۆزى مەنسۇپ بولغان ئىدېئولوگىيە ئارقىلىق قىلىنغان گەپ بۇ. دالاي لامامۇ شۇ ئۆزىنىڭ چاپىنىنىڭ يېڭىنى چىقىرىۋېتىپ، بېشىنى پاكىز چۈشۈرۈۋېتىپ، ئاي بۇددا دىنى قائىدىسى بويىچە مېڭىپ شۇ داۋا قىلىۋاتىدۇ. بىزگە كەلگەن چاغدا ئىسلامنىڭ گېپىنى قىلساق، ھەممە يېرى بىر يەرگە قىچىشىپ كېتىدۇ. قىچىشمىسا، سېنى بىز زورلاپ ئەچىرىپ ئىسلامغا ئەچىرىۋالمايمىز، ئاداش. بىز ئۆزىمىز تېخى توغرا تۈزگۈن ماڭدۇقمۇ، ماڭمىدۇقمۇ دېگەن ماخاپىلىق بىلەن، ئاللا تائالا بىزنى ئۆز پەزلى كەرىمى مەغپىرىتى بىلەن بىزنى ھەقنىڭ ئۈستىدە، سىراتەل مۇستەقىمنىڭ ئۈستىدە مۇستەھكەم قىلسۇن ۋە شۇ يولدا مېڭىپ شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىمىز دېگەنلىكىمىز، ئۆشە دېموكراتىك يول بىلەن، ئىنسان ھەقلىرى، كىشىلىك ھوقۇق بىلەن ئازاد بولاپ قالسا بولمايدۇ دېگەنلىك گەپ ئەمەس بۇ. بىز شۇ كىشىلىك ھوقۇق، شۇ دېموكراتىيەنىڭ ئىچىدە ئىمانىمىز ۋە ئىسلامىمىز بىلەن ياشايمىز شۇ دېمەكچى. ئەزان توۋلاپ، ناماز ئوقۇپ، روزا تۇتۇپ، زاكات قىلىپ، ھەج بېرىپ شۇ ياشايمىز دېگەن گەپ بۇ. دىنىمىزنى ھالقا قىلىپ، مەسىلەن، دېموكراتىيەنىڭ ئۆزى خەلق خەلقنى قويدى، خەلق ئۆزىنى ئۆزى باشقۇرىدۇ دېگەن گەپكەن ئۇ، دېموكراتىيە دېگەن نېمىسى. مانا شۇ خەلق ئۆزى سايلاپ چىقىدۇ. مەسىلەن، خەلق، بۇ بولمىغان مەسىلىلەردە، ئىپتىرائىي مەسىلىلەرگە كىرىپ قالىمىز-دە، بۇ مەسىلىنى گەپ قىلساق ھازىر. گەپ بەك ئۇزىراپ كېتىشى مۇمكىن، لېكىن چۈنكى دېموكراتىيەنىڭ ئەسلىنى ئىسلام دىنىغا قويساق، ئەگەر شەرىئەتنى ھۆكۈم قىلىمىزمۇ دېموكراتىيەنى دەپ قالسا، ئەگەر كۆپچىلىك ئىنسانلار، ياق، بىز دېموكراتىيەنى قوللايمىز دېسە، يەنە شۇ بۇ دېموكراتىيە دېگەن مانا ھەممە خاتا ئاڭلىشىدۇ. دېموكراتىيە دېگەن ھەر كىشى ئۆزىنىڭ تەبىئەتىگە ئۇيغۇن ياشايدۇ، شۇنداق ياشايدىغان بىر سىياسىي تۈزۈلمە دېگەن بولدىغۇ. شۇ نۇقتىدىن بىز شۇ ئىمانىمىز ۋە ئىسلام بىلەن ياشايمىز. ئىمانىمىز ۋە ئىسلامىمىز مېڭىپ ئازاد قىلىمىز دېدۇق بىز. خۇدايىم تەۋە. سىز دېموكراتىيەنى ئايرىم بىر نەرسە دەپ چۈشىنىڭ. بۇ دېموكراتىيەنى خاتا چۈشىنىۋېلىڭ، خاتا چۈشەندۈرگۈلۈك. بىز شۇ قانۇن بىلەن دۆلەت باشقۇرىدىغان، سايلام بىلەنچۇ، خەلقنىڭ رەيى بىلەن سايلايدىغانچۇ دۆلەتنى قۇرۇپ چىقىمىز. مانا بېكىتىۋالساڭلار. قانۇن بىلەن دۆلەت باشقۇرىدىغان، خەلق تەرىپىدىن سايلاپ چىقىدىغان ئىككى خىل يول بار. بىزدە پادىشاھلىقنى، بۇ مىللەت پادىشاھلىق ئۇنىمايدۇ. شۇ قانۇنمۇ خەلق ماقۇللانغان قانۇن. خەلقنىڭ ھەممىسىچۇ خەلقنىڭ ماقۇللۇقىدا ئۆتكۈزۈش كەتمەيدۇ. چۈنكى خەلق 17 تۈرلۈك گۇناھ كەبىرە بار، خەلقنىڭچۇ رەيى قويمايمىز. 9دىن 17 تۈرلۈك قەدەر. مانا خەلقنىڭ رەيى قويمايمىز. ئۇقۇۋاتامسىلەر؟ ئۇستاز، يەنە خەلق دېگەن بىزنىڭ ئۇيغۇر خەلق مۇسۇلمان. ھە، مۇسۇلمان، ھە. مۇسۇلمانغا باشقا ھېلىقى يا كەتمەيدۇ ئاينا. گەپ كەتمەيدۇ. يا دېسەك بولدى، ئانا، ئاشۇ كىشىلەر يا كەتمەيدۇ. پەرەزىي مەسىلە. ئەمدى سىلەر دېگەن گېپىڭلار خاتا دەۋاتىمىز. يا پەرەزىي. بىز شەرقىي، يا چىقىدۇ، ئۆزىمىز قانۇن تۈزىمىز دەيدىغانلار. ھە. سىزنىڭ قانۇن تۈزىدىغان يېرىڭىز نەرسە دېگەن چاغدا، ئىككى نەرسىگە ئاپارماسلىق شەرت. بىرىنچى، شىرككە. يەنى شىرك ۋە زۇلۇمغا ئاپارماسلىق لازىم. ئىككىنچىسىچۇ، ھارامغا ئاپارماسلىق لازىم. مۇشۇ شەرت ئاستىدا قانۇن تۈزۈپ چىقىسىلەر. ئۇقتۇڭلارمۇ؟ شىرك ۋە زۇلۇم ھارامغا. مانا ئوبدان ئاڭلىۋېلىڭ. مانا مۇھىم گەپ بىزنىڭ گېپىمىز. ھەر قانداق بىر ئىنسانلىقنىڭ پىترىتىگە، ھە. يەنى يا باياتىن دېدىم يا. ھە. زادى پىترەتتە خاتا بۇ نەرسىنى. ئۇ پىترەتتىكى نەرسىنى بىزگە بۈگۈن قارىسا بىر پاھىش قىلمايدىغان، ئوغرىلىق قىلمايدىغان، قىمار ئوينىمايدىغان، جالاۋلىق قىلمايدىغان، ھاراق ئىچمەيدىغان، شۇنداق تاماكا چەكمەيدىغان بىر دۆلەت قۇرماق تەس تېخى. قۇرۇپ قالسا، قايسى دۆلەت خاپا بولايدۇ؟ قويمايدىكى، قويمايدۇ دېسە. ۋاي خۇدايىم تائالا، شۇ دۆلەتنى قۇرۇڭلار. سىلەر ئاختۇرۇڭلار، بۇ يەردە نېمە دېدى، نېمە بۇ بۇددا دىنىنىڭ، ئەسلى بۇددا دىنىغا ئىش قىلغان بىر دۆلەت بار. تاماكىمۇ چېكىلمەيدۇ، قىز بالا بىلەن يولدا مېڭىشىمۇ خاتا، شۇ بۇددا دىنىدا. ئەمدى شۇنى دۆلەت دەپ قوبۇل قىلالىق. ھە، خۇدا. سىلەر ئەۋۋەل شۇ دۆلەتنى قۇرساڭلار، خەق قارشى چىقمىساڭلار، قۇرالايسىلەر ئۇنىڭدا. ئۆزى بىزگە لازىم بولمىغان نەرسىنى ئوتتۇرىدا قويۇپ مەيدانغا چىقماي. بۈگۈن شۇ دۆلىتىمىز مۇشۇنداق دۆلەتنى قۇرساڭچۇ، بۇ يەردە ئامېرىكىمۇ، ياۋروپامۇ، يا ئىسلام دۇنياسىمۇ ھېچكىم قارشى ئەمەس. ئانى قۇرالمايسىلەر تېخى. قارشى ئەمەس، قولىمىز ئۆزىمىزنى ئۆزىمىز قۇرۇپلا بېرىش كېرەك بولسا، شۇ قوللاش بولمىغاندىكىن، ھېچنەرسە گەپلا ئوتتۇرىدا ئەمەل يوق. ئوتتۇرىدا بىر ئامېرىكىنىڭ ئادەملىرى ياكى ئامېرىكا قوللايدۇ دەپ، نەدە قوللايدۇ، نەدە، ھېلىقى ئامېرىكا زاتەن بىزنى قوللىمايدۇ، ئۇ دەرىجىدە قوللاش دەرىجىسى كەلمىدىكى بىزنى قوللىنىش. بىزنى ئەكەپ ماي كېلىڭلار سىلەر، سىلەرنى بىز تەربىيەلەيلى ياكى بىز سىلەرگە ياردەم قىلايلى ھەر جەھەتتىن دەيدىغان بىر يەر كەلمىدىكى. يەنى ئاشۇنىڭ گېپى خاتامۇ؟ ئاشۇ ئامېرىكىنى بىزنى قوللىسۇن، بىزنى ئىشلەتسۇن دېگەن. بۇنداق ئىش بار، قايلاڭلار. قوللىسۇن دېگەن گەپ. شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بىر تۇپراق بېسىۋېلىندى. خەلقى 40 مىليون جاۋابىدىكى ئىنسان ئېزىلىۋاتىدۇ، شۇنداقمۇ؟ بۇنىڭ مەۋجۇدىيىتىنى، بۇنىڭ كىملىكىنى، بۇ كىشىلەرنىڭ تۇپرىقىنى قانداق يول بىلەن ئازاد قىلىشقا ئېلىپ بارىدىغان ئوخشاش، شۇ يولنىڭ ھەممە ۋاسىتىسى شۇ بىز بار. نېمە بىلەن؟ مەن ئىمان بىلەن، ئىمانىم بىلەن بار. بۇ يەردە بۇ دۇنيا مەنپەئەت ئۈستىگە قۇرۇلغان دۇنيا. ھەممە ئادەم ئۆزىنىڭ مەنپەئەتىنى دەپ ماڭىدۇ. بىزمۇ شۇ بۇ يەردە مەنپەئەتىمىزنى دەيمىز. مەيلى ياۋروپا، مەيلى دۇنيانىڭ ھەر قايسى شۇ ئۆزىنىڭ مەنپەئەتىنى دەپ ماڭىدۇ. بىزمۇ ئۇنىڭ ئىچىدىن مەنپەئەتىمىزنى ئىزدەيمىز. مەنپەئەتىمىزنىڭ ئاساسى نېمە؟ شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلىش. بۇ شەكىلدە چۈشەنسەڭلار. ھە. بۇنى ئۇنى خاتا دەپتۇ. بۈگۈن ئامېرىكا قوللان. ھەم سىز قوللىدىڭ ئەمسە. تۈركىيە قوللانسۇن. شۇ گەپ شۇ. سەئۇدى ئەرەبىستان قوللانسۇن. بىزگە ياردەم بەرسۇن. ئامېرىكا بۈگۈن خىتاينىڭ تېخى شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلىش ئىدىيىسى يوق. شەرقىي تۈركىستاندىكى خەلقنىڭچۇ، شۇ ئۇيغۇر داۋاسى دېيىشتىكى سەۋەب شۇ بۇلار. ما خەلقنى ئەزمەيدىغان، خىتايچۇ بىلەن بىر باردى كەلدى، بىر ياشايدىغان بىر ھالەتنى ھازىرلايمىز دەپ تىرىشىۋاتىدۇ تېخى. مانا خىتاي كەتمىسۇن، ئۇيغۇرلۇق ھە، ئۇيغۇرلۇق ھالىتىدە قېلىپ قالسۇن دەپ شۇنىڭدا ھەپىلىشىۋاتىدۇ. ئەگەر خىتاي بۈگۈن زورىيىپ، ئامېرىكىنىڭ شۇ بارلىق تەرەپلىرىگە تەھدىت سالمايدىغان بولسا، ئۇيغۇرنى يوق قىلغۇسى چاتىقى يوق ئامېرىكىنىڭ. بۇنى بىلىمىز. ئەمما بۇ يەردە ئاللا تائالا مۇنداق بىر قېلىپ قانۇنىيەتنى قويدى. بۇ قانۇنىيەتنىڭ ئىچىدە بىز رول ئالىمىز شۇ. بىز قوللىنامدۇ، قوللانمامدۇ؟ بۈگۈن ئامېرىكا شۇنداق دەپ، ئاشۇلايلا دەپ تۇرمىغان بولسا، خىتاي پىچاققا ھەممىنى يوقىتىپ بولدى بۇ يەردە. شۇڭا بۇ شەكىلدە چۈشىنىسىلەرنى. بىز تۈگەپ كېتىدىغان، بىزنىڭ تۈگەپ كېتىدىغانلىقىمىز. ئاشۇنىڭ قانائەت قىلىش، مەسىلەن، ھازىر مۇشۇنداق مېڭىۋەرسە، مۇشۇ ۋەزىيەت ئۆزگەرمەي، بىر دۇنياۋى بىر ئۆزگىرىش بولمىسا، مۇشۇ بېتى ماڭسا، بىزمۇ ئىنسان، بۇ تارىخىي، تارىخلاردىن تارتىپ ئىنسانلار يوق بولۇپ كېتىپتىكەن. بىز ئەمدى، سىز مۇنداق قىلىپ تۈگەپ، مۇنداق كۈرەش قىلىپ تۈگەپ كېتىمىز. تۈگەپ كەتسەكمۇ، مۇنداق كۈرەش قىلىپ تۈگەپ كېتىمىز. خىتاي بىلەن مۇجادىلە قىلىپ. مەۋجۇت بولساقمۇچۇ، كۈرەش بىلەن مەۋجۇت بولىمىز. ئۇقۇۋاتامسىلەر؟ ما مۇھىم. ھېچكىم بىزگە ئوخشاش، سىزگە ئوخشاش بۇنداق تەھلىل تەتقىق قىلىپ بەرمەيدۇ بۇ يەردە. ھەممە نەرسىنى بىر ماددىغا باغلاپ چۈشەندۈردى. بىز ئاللاغا باغلاپ چۈشىنىۋاتىمىز بۇنى. بۇنداق دېسەك، بۇ 18-بۇرۇنقى ئوتتا ئەسىردە قالغان، كاللىسى ئېشىپ قالغان. چىقايۋەر كۆڭلۈڭ ئالدامنى قىلىپ. ئالدامنى قىل ھەممە يەرگە. بۇ سۆزگە خىتاي، كاپىر، مۇشرىك، دىنسىز، زالىم. بۇنىڭ قارشىلىقىدا قايسى ئىدىيە بىلەن چىقىسەن؟ بۇنىڭ قارشىلىقىدا مەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىم، سەن ئىسلامنى دەيدىكەنسەن، ئىسلامدا بەك چىڭ تۇرىدىكەنسەن. بۇ نېمانچە سەن بۇنىڭ چىڭ تۇرىسەن دېدى. خىتاي كوممۇنىست، دىنسىز. بۇنىڭ قارشىسى قايسى پىكىر بىلەن چىقايمىسەن دېدىم. يېزىقلىق بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى جۇمۇ 2004-يىلى. 20 يىل بۇرۇن. جەنۋەدىن مەخسۇس ئادەم ئەۋەتىپتىكەن خىتاي. بۇنى بىلمەيدۇ. ۋەتەن دەپ دەردىمۇ يوق، دىن دەپ دەردىمۇ يوق، ئۇيغۇر دېگەن دەردىمۇ يوق، ھېچنېمە دەردى يوق بۇنىڭ. دەردى بولىدىغان بولسا، بۇ مىللەتنى ئازاد قىلىدىغان نەرسە بىرىنچى روھ، پىكىر، ئىدىيە، ئىدېئولوگىيە بۇ. ئۇ بولماي تۇرۇپ قانداق ئازاد بولىدۇ؟ خىتاي شۇ ئاندىن بۈگۈن خىتاي بولمىدۇق، مۇشۇ پىكىرنى يوق قىلىۋېتىمىز. پىكىرلىك ھالىتىدىن چىقىرىۋېتىمىز دەپ ئاندا مۇشۇنداق ئوتتۇرىدا خىلمۇ خىل پىتنىنى تارقىتىۋاتىدۇ. ئۇنداق بولسا بىز ھېچكىمنى زورلىمىدۇق. شۇنداقمۇ؟ مەن ئۆزۈم مېڭىۋاتىمەن بۇ يولدا. سىزمۇ ئۆزىڭىز مېڭىۋاتىسىز. بىر سىزنى تىللىمىدۇقكى، بېرىپ ئازاد قىلىپ، ئازاد قىلىڭ دەپ. بىزنى نېمىشقا تىللايسىز؟ بىزنىڭ ئىدېئولوگىيىمىز، دۇنيا قارىشىمىز ئىسلام دۇنيا قارىشى. قۇرئان ۋە سۈننەتنىڭ ئۆگەتكەن دۇنيا قارىشى بويىچە شۇ بىز ئىدېئولوگىيىمىزنى تۇرغۇزدۇق. بۇ ئىدېئولوگىيە مېڭىپ بىر مەدەنىيەت، بىر كۈلتۈر، بىر ھازارەت، بىر ئۆرپ-ئادەت، بىر چوڭ سىياسىي كۈرەش، بىر سىياسىي ئىرادىنى شەكىللەندۈردۇق. بۇنى خالىغان ئادەم كېلىپ، خالىغان شەكىلدە كومپيۇتېرنىڭ ئالدىدا ئولتۇرۇپ تۇرۇپ، ئەيىبلاپ، تىللاپ بەرسە تېگىشتۈرۈلىدىغان نەرسە ئەمەسكۇ بۇ. ئۇ ھېچنېمە يوق، بىلمەيدۇ. ئاجايىپ قورقۇنچاق بولىدۇ. چىقاردىغىنى قىلىپ يەرگە. بىر ۋەتەننى قۇتۇلدۇرۇش ئۈچۈن ئۆلۈم لازىم بۇ يەردە. بولۇپمۇ خىتاي بىلەن بىزنىڭ ئارىلىقىمىزدا كۈرەشتە. بۇ ئۆلۈمگە ئىمان بولمىسا نېمە بىلەن بارىسەن؟ گىتلېرمۇ ئاۋۋال شۇ كاتولىك نېمىسىگە ئىشىنىۋېلىپ خىرىستىيانلىققا، ئاندىن قىلغىلىق ئۇ كۈرەشنى. خىتايمۇ بۈگۈن دىنسىزلىققا، بۇ يەردە ئالەمنى ياراتقان بىر ئاللا يوق دېگەن بۇ نەرسىگە ئىشىنىۋېلىپ ماڭغىلىق بۇ يەردە. بىز ئاللا يوق دېگەن بىر رېجىم تۈزۈلمىگە قارشى ئۈچۈن ئاللا بار. ئەنىڭ كىتابى، پەيغەمبىرى بار. ئەنىڭ دۇنيا قارىشى، سىياسىي تۈزۈلمىسى، قانۇنى، ئۆرپ-ئادەت، ئەخلاق ئۆلچەمى بار. بىز مۇشۇنداق مېڭىپ ئازاد قىلىمىز دېگەن گەپنىڭ نېسى خاتاكەن؟ ئاللا تائالا قۇرئاندا دەيدۇ، ئاللا، ئاللانىڭ رەسۇلى ۋە ئاللانىڭ يولىدىكى جىھادتىن دۇنيانى ۋە دۇنيا ئىچىدىكى نەرسىلەرنى ياخشى كۆرسەڭلار، ئاللا سىلەرنى كەتكۈزۈۋېتىپ، ئورنۇڭلار ئاللانىمۇ ياخشى كۆرىدىغان، ئاللانى ئۇلارنى ياخشى كۆرىدىغان كىشىلەرنى كەلتۈرىدۇ دەيدۇ. بىز مۇشۇ ئىسكەتتە ماڭساق، ئۆزگەرمىسەك، كېتىمىز. ئەلۋەتتە كېتىمىز. مۇشۇنداق خار بولۇپ كېتىمىز. خار بولۇپ كېتىمىز. خار بولۇپ كېتىمىز. چوقۇم ئۆزگىرىشىمىز كېرەك. ئۆزگەرمىسەك، ئۆزلىرى ئويلىغاندەك مۇشۇ ھالەتتە خار بولۇپ كېتىدۇ ئادەم. ئۇستاز، ئەمدى بىر ھازىر بۇ ھەم كېيىن كېلىدىغان مەسىلىلەركەن، لېكىن بىر ئىدىيە كەلمىدى ئەمەسمۇ ھازىر كىشىلەر؟ كەلمىدى، كەلمىدى. ئىدىيە كەلگەندىن كېيىن، ئىدىيە ئۇنى كېيىن كەلگەندىن كېيىن ياقىمەن. قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستانلىق ئۇيغۇرلار شەرقىي تۈركىستان ئۈچۈن نېمىلەرنى قىلىپ بېرىش ئىمكانىيىتى بار؟ ئۇ تەرەپتىكى ئۇيغۇرلار. بۇ بەك مۇھىم گەپ. شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلا ئەمەس، بىزنىڭ ئۇ بېشىمىزغا كەلگەندە تۈركىستان خەلقىنىڭ ئومۇمىسى، يۈزدە 50 پىرسەنتتىن يۇقىرىسى ھەرىكەتكە كېچىدۇ. سىلەر قازاق، قىرغىز، ئۆزبېك ھەممەيلەن بار بۇ يەردە. بىز شۇڭا بۇ يەردە شەرقىي تۈركىستان دېگەن گەپنى ناھايىتى چىڭ تۇرۇشىمىزدىكى سەۋەب شۇ. بۇ يالغۇز ئۇيغۇرلار ئەمەس، بۇ تۇپراق تۈركىستان خەلقىنىڭ تۇپرىقى. تۈركىستان خەلقىنىڭچۇ بىر پارچىسى شەرقىي تۈركىستان. ئەمما بۇ يەردىچۇ تۈركىستان خەلقى ياشاغلىق. بۇ يەردە قازاقمۇ، قىرغىزمۇ، ئۇيغۇرمۇ ئوپمۇ ئوخشاش، تاجىكمۇ ئوخشاش. ھېچقانداق بۇنىچۇ پەرقلەندۈرمەيمىز، ئالاھىدىچۇ بولۇۋالمايمىز. ئۇلار بۈگۈن خىتاي ئەمدى ناھايىتى ئوبدان، خىتاي شەرقىي تۈركىستاننى ئۈنۈملۈك مۇشۇ پاتقانچە بېسىپ كەتكەن زامان، شەرقىي تۈركىستان دىيارى، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تاجىكىستان دېگەن تۆت دۆلەتنى ھامان بېسىپ ئالغان بولىدۇ. ئۇ چاغدا بىز ئۇرۇشمىساقمۇ، تۈركىستان خەلقى سوقۇشىدۇ خىتاي بىلەن. قانلىق سوقۇش قىلىدۇ، جىھاد قىلىدۇ ئۇ يەردە. ئۇنداق ئىش ئۇ. بۇ خىتاي بۈگۈن ئاشۇ نېمە دېدىم، شەرقىي تۈركىستاننى نېمىگە، بېيجىڭنىڭ پايتەختىنى، ئىككىنچى پايتەخت شەرقىي تۈركىستانغا يۆتكەش پىلانى. بۇ ئاڭغۇچە شەرقىي تۈركىستان خەلقىنى تامامەن يوقىتىپ بولىمىز. ئاڭغۇچە 50 پىرسەنتنى 30 پىرسەنتكە خىتاينىچۇ تۈركىستان دىيارىغا يەرلەشتۈرۈپ بولىدۇ ئۇلار. شۇڭا ئاشۇنى پايتەخت قىلىپ، ئاندىن پۈتكۈلچۇ تۈركىستان دىيارىنىڭ ھەممىۋاسىنىچۇ خىتايغا ئائىت قىلىۋېتىمىز دەپ مۇنداق مېڭىۋاتقان نەرسە بار. مۇنداق بىر خەتەر بار تېخى. بىز بۈگۈن ئەينى زاماندا ئاجايىپ، بىر ئالاھىدە، ئاجايىپ ئۇلۇغ بىرچۇ بىر مۇجادىلىنى، كۈرەشنى قىلىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ كۈرەشتىن دۇنيادا ھېچقانداق نەرسىنى كۈتمەي تۇرۇپچۇ مېڭىشىڭىز لازىم بۇ يەردە. ئازاد بولامدۇ، بولمامدۇ، بۇنىڭ بىلەن ھېسابلاشمايمىز. ئەمما مەن ئازادلىق يولىدىچۇ ئۆزۈمنىڭ بارلىقى، زامانى ۋە ماكانى كەلگەندە ھەممىنى ئاتايمەن، ئاللاھۇ ئەكبەر دېگەن يەرگە كېلىۋېلىشىمىز ماڭا بەك مۇھىم. سىلەرگە بىر نەرسە ۋەدە قىلىپ قويساق، يوق. يوق، ۋەدە بەرمەيمىز. ئۆكۈنسە، مانا بالام دېيە، ئېسىڭىزدە بارمۇ ئۆكۈنسە، نېمە دەپ سورىدىڭلار؟ مۇنداق بىردىن چىقىپ، يېقىندا ئىش قىلمىساق، ھەرىكەت قىلمىساق، مانا مىللەت تۈگەپ كېتەر دېدىڭ، شۇنداقمۇ؟ ھە، زادى يېقىندا 5-4 يىل ئىچىدە ھەرىكەت قىلساڭ، بىز ئاينا، مەن ھازىر. ئەمما بولماي قالسا قانداق قىلىسەن؟ ئاندىن ئۆيگە چىقىپ يېتىۋالساڭلا بولمايدۇ. بۇ كۈرەشنى داۋاملاشتۇرىدىغان كۈرەش. تا قىيامەت كۈنىگە داۋاملىشىدىغان كۈرەش بولۇپ، بىزنىڭ كۈرىشىمىز ناھايىتى جىددىي شەكىلدىچۇ كۈرەشنى قىلىپ، شەرقىي تۈركىستاندىن ئىبارەت ما تۇپراقنى قۇتۇلدۇرمىساق بولمايدىغان كۈرەش بولغانلىقى ئۈچۈن بۇنىڭ پىكىر قىسمىغىچۇ كۈچەۋاتىمىز. بىر جۈملىگە، بىر جۈملىگە سوئال بەرسەك، دۆلەت قۇرۇپ بەرگەن جاۋاب بېرىمىز. سوئال بارمۇ يوق؟ بىرەمنى كېچىكتۈرىمىز، بۇ ئوغۇندىكى ئاكىمىزنىڭ بىرەمنىكى. سورىڭىز بولسا ھازىر سوراڭ. كېيىن يەپ بېقىڭ، سوئال، سوئال، سوئال. ئۇزىراپ كېتىدۇ شۇ يەنە. مەيلى، 5 مىنۇت. سوراڭلار. ھازىر ئۆزلەر دېدىلەر، بىز ئىسلام دىنىنى ۋەتەنگە بارساق، ھەممىسى ئىپتىرادىي مەسىلىلەر. بارغاندىن كېيىنكى بارساق قىلىدىغان دېگەندەك. ۋەتەندە ئىسلامىي بىر، ئىسلامغا ئۇيغۇن بولغان، ھارامغا قالمايدىغان مەسىلىلەردە ھەممىسىنى قىلىشىمىز دېدۇققۇ. ئىسلامىي مەسىلىلەرنى بىرلىك كەلسەك، ئېلىشقىچە، ئەشيانى قولىمىزغا ئېلىشقىچە بولغان ۋاقىتتا ئىسلامنى تىكلەيمەن دېيىشنىڭ شەرتى بارمۇ بۇ ئوتتۇرىدا؟ ئىسلامسىز، مەن ئىسلامنى مۇشۇ خەلقنى دەپ قىلىمەن دېسە. ھە، مەيلى ۋاللا. بىز ئەمدى جەننەتكە ئۆلۈپ كەتسىمۇ شۇ ئادەم، مەسىلەن، بىرسى ئىسلامنى ئايەت مەن چۈشەندىم. سىلەر، بىز ئىمان بىلەن مېڭىپچۇ ئازاد قىلىمىز بۇ ھەرىكەتنى. بىر ئادەم ۋەتەن، مىللىتىم دەپ ئۇرۇشىمەن دېسە، مەيلى كەلسۇن، خىتايغا قارشى تۇرىدۇ. يا، ھازىرقى مېنىڭ قانائەت قىلغىنىم، ئاشۇمۇ شېھىت، ئاشۇمۇ، ئاشۇ مەسىلەن، ھە، ئىمان بولسا شېھىت بولۇپ كېتىدۇ. ئىمانلا بولسا، لا ئىلاھە ئىللاللا دېسىلا. ئۇ مەسىلەن، جېنىنى، يا مېلىنى، جېنىنى، ئىپپىتىنى قوغداش يولىدا ئۆلسە، ئۇمۇ شېھىت بولىدىغان بولغاندىكىن، يەنە بىر ئىسلامنى ئىئادە قىلما دېيىشنىڭ شەرتى يوق بۇ يەردە. ئەنە زادى چوڭ ئاساسىي ئېقىمغا كىرىپ كېتىدۇ. سىلەر مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ تەرىپىدە ناماز ئوقۇماي، روزا تۇتماي شېھىت بولۇپ كەتكەنلەر بار. ئەسھابىل، نېمە بار؟ مۇسا ئەلەيھىسسالامنىڭ قىسسىلىرى بار. ئۇلار دىننى ئالىي قىلىمىز دەپ قىلىقلار ئۇنى. ئەمدى ئۇ بىز ھازىر بىرسى كەپ، مەن دىننى ئالىي قىلىش خەلقنىڭكى ئىشىم يوق. مېنىڭ پەقەت زۇلۇمدىن قۇتقۇزسام بولاتتى دېسە، ئانى بىز چەتكە قاقسا، ئانىڭكى ياق، ئىمان بىلەن ئىشىم يوق دېسە، دىندىن چىقتى-دە، ئۇ ئىسلام بىلەن ئىشىم يوق دېسە. دىندارلىق قىلىمەن دېيىش بىلەن ھە، ئۆزىنىڭ پىدائىي قىلىش. مەن دىننى ئالىي قىلىش ئۈچۈن ئىشلىمەيۋاتىمەن، پەقەت ئايەتتىكى زۇلۇمنى قارشى تۇرۇش. ھە، مەيلى. مەيلى، ھە. مەن بۇ يەردە سوئال چۈشىنىشسىز بولۇپ قالدى. سوئال بىر ئارىياغلاشتۇرۇش. ياق، مەن دىننى ئالىي قىلىمەن ئەمەس. ئەۋەتكى زۇلۇمنى قارشى تۇرسام بولدى دېسە دەيدۇ. ھە، شۇنىڭمۇ ئۇ ئالىي قىلىشتىن ئىبارەت بەك يۇقىرى سەۋىيە تەلەپ قىلمىسىمۇ، ئەي مۇسۇلمانلار ئىمانلام بولسىچۇ، ئاللاغا ئىشەنسىلام، پەيغەمبەرگە ئىشەنسە، شېھىت كېتىدۇ. ئەندە بېكىتىۋېلىڭ. سىز ئۇلار قانداق مۇئامىلە قىلىمىز دېمەكچىمۇ ياكى؟ ياق، ئەنە بىللە مۇئامىلە قىلىمىز. ئاشۇنىڭ بىللە ئوخشاش بىلىشكە پەرقىمىز يوق. ئۇلار زاتەن زۇلۇمغا بولغاندىكىن. ئەنە دەپ قالسا دەيدۇ. ئاۋۇمۇ چۈنكى زۇلۇم، من مات دون ماله فهو شهيد دەيدىغۇ. كىمكى مېلىنى، جېنىنى قوغداپ، زۇلۇمغا قارشى تۇرسا ياكى ئاشۇ بار، ئاشۇ ئىمانلا بولسا بولدى. ھە، بىر تۈركۈم يەنە سىزنى شەرت يوق دېمەكچى، شەرت يوق. دىننى ئالىي قىلىمىز دەپ، ۋەتەننى ھازىر زۇلۇمغا قارشى چىقىش ئۈچۈن دىننى ئالىي قىلىمىز دەيدىغان شەرت بولمىسۇن بولىدۇ دېمەكچىمەن. ھەتتا ئۇ دىنسىز بولسىمۇ، ئۇيغۇر بولۇپ، دىنسىز بولۇپ، ۋەتىنىمنى ئازاد قىلىشقا ئۆزۈم ئاتايمەن دېسە، قەھرىمان قىلىپ تىكلەپ قويىمىز. قەھرىمان بولىدۇ. قەھرىمان قىلىپ تىكلەپ قويىمىز، قەبرىسىنى قاتۇرىمىز. ئاخىرەتتىكى ئىشىغا قالساق، ئاللا. ھە. بۇنى ئاللاغا باغلاپ قويىمىز. بۈگۈنچۇ، بۇ بارلىق تەرەپلەرنىڭچۇ، بىز خىتاي، بۈگۈن كۆرۈشىمىزنىڭ ئاساسىي مەقسىتى نېمە دېسەڭلار، تۇپراقنى قۇتۇلدۇرۇپ كۆرۈشى. رېجىم تۈزۈلمە كۆرۈشى ئەمەس. مانا ئۇدا ئايدىڭلاشتۇرۇڭ. رېجىم تۈزۈلمە كۆرۈشى ئەمەس. ئەمما تۇپراقنى ئازاد قىلىش كۆرۈشى. بۇ تۇپراقنى ئازاد قىلىشقا ھېسسە بولغان بارلىق تەرەپلەرنىچۇ مەركەزلەشتۈرۈشىمىز لازىم. مۇنداق مېڭىشىمىز كېرەك. ئەمماچۇ بىزچۇ رېجىمنىڭچۇ قۇرئان سۈننەتكە خىلاپ بولمايدىغان شەكىلدىچۇ تۈزۈلۈشىنىچۇ بىزنىڭ ئالىي ئارزۇيۇم مېنىڭ بۇ. ئەمما بۈگۈنچۇ، ئەنە بۇنى دەپ، ئەنە كاپىر، بۇنى كاپىر، ئۇ سەن بولمايتتى دەپ مۇنداق ماڭمايمىز. بۈگۈن بۇ تۇپراقنى ئازاد قىلىش كۈرىشىگە ئاتلانغان بارلىق تەرەپ، نەدىن كەلگەن ياردەم بولسا ھەممىنىڭچۇ ئاللادىن كەلدى بۇ ياردەم، ئاللانىڭ ياردىمى دەپ تونۇپ، بۇنىڭدىن ساۋاب ئۈمىد قىلىپ، ئاللانىڭ رەھمەت ۋە مەغپىرىتىنى، ياردىمىنى تىلەپچۇ ماڭىمىز. بۇ دىننى ئاللا تائالا پاسىق پاجىرلار بىلەن كۈچلەندۈرىدۇ دەپ ھەدىس بار. ئۇستاز بىزگە بىر نەچچە تۈردە نېمە قىلغان بولدى. مەن ھېس قىلغان نېمەمچۇ. بىرىنچىلاپ، پۈتۈن شەرقىي تۈركىستانلىقتا بىر ئاڭ، بىر ئىدىيە شەكىللىنىش كېرەكچۇ. شۇنداق دېدى ئۇستاز. قانائەت قىلمىسا، ئۇ قانائەت، بۇ مۇمكىن ئەمەس ئىش دەپ كاللىغا كىرگۈزۈۋالغاندىن كېيىن سىز ئۇنى دېسىڭىز ئاقمايدۇ-دە. ھازىر ئەمسە مەن سىزگە قايىل قىلىدىغان ئۇسۇلنى دېمەكچى ھازىر. ھە، دەڭ. بىز مۇسۇلمانغۇ. ھە. بۇ يولنى ئۇستاز بايام نېمە دېدى؟ بىرىنچىلەپ ئاللانىڭ رىزاسى ئۈچۈن، ئارقىدىن پەيغەمبىرىمىزگە ئەگىشىپ تۇرۇپ قىلىمىز دېدى. ھە. پەيغەمبىرىمىز بىرىنچىلەپ مەككىدە 13 يىل دەۋر، مەككە دەۋرىدە نېمە قىلدى؟ ئىدىيە تىكىلدى بىرىنچىلەپ. ھە. قانداق ئىدىيە؟ ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى تونۇتتى. ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى ھەقىقىي تونۇغان ئادەم ھەممە نېمىسىنى ئاتاپ چىقتى يولغا. بىز ما بىرىنچىلەپ ئىدىيە تۇرغۇزۇشىمىز مۇشۇ خەلققە ھازىر ئىدىيە تۇرغۇزۇشىمىز كېرەك، ئۇستاز دېگەندەك. ياق، مەن سىزنىڭ ما مەسىلىدە توغرا بىللە، لېكىن مەن خەق باشقىلارنىڭكى كاللىسىدا تۇرۇپ، مەن ئويلاپ باقاي، ئويلاي، توختاڭ. سىزنىڭ ئاشۇ گېپىڭىز ھازىر ھەممىسىنى ئاتىۋەتتۇق دېدىڭىز. پەيغەمبىرىمىزمۇ مەككە ۋاقتىدا، ئايەتنى ھازىر ئۇنتۇپ قالدىم، قايسى ئايەتتى ئۇ؟ توختاپ تۇرۇڭلار دېدى، توختاپ تۇرۇڭلار. ئايەت ھازىر ئېسىمگە، بەقەرەنىمۇ، ئالى ئىمرانمۇ؟ ھازىر مەزمۇننى دېسىڭىز. مەزمۇندا شۇ، توختاڭلار، چىقماڭلار توختاپ تۇرۇش كېرەك دېمەكچى مەسىلەن. يا، توختاپ تۇرۇڭلار دېگەن گەپ ئەمەس. سىز ھازىر چىقىش مەسىلىسى چىقىپ كۆرۈشسە، ھېلى ياكى بىر يەرگە چىقىپ گەپ قويساق بولىدىغان گەپ ئەمەسچۇ. ئەمەلىي بىر گەپ بولمىسا، ئوتتۇرىدا ھەرىكەت بولمىسا، گەپ بىلەن ئىش پۈتمەيدۇ. نېمە بىلەن پۈتىدۇ؟ شۇ ھازىرقى گەپ سىزنىڭ چىقىشىڭىزدىن پۈتمەيدۇ، مېنىڭ چىقىشىمدىن، پۈتۈن ئۇيغۇرلار بىر يەرگە كەلسە پۈتمەيدۇ بۇ ئىش. قولىمىزدىن پۈتىدىغان ئىش ئەمەس بۇ ھازىر. ئىلاھىي بىر قۇدرەت كېلىپ، دۇنيا نىزام ئايرىلمىسا پۈتىدىغان ئىش ئەمەس. ئاشۇ پىكىردىكى ئىنساننى ئەكەپ سىز، مەن ئاتا-ئانام نېمىسىنى تىكىۋەتتىم، ھەممىسىنى قىلىمەن، چاتاق يوق دېسىڭىز، تامام. بىز قىلىمىز شۇنىمۇ، لېكىن ئوتتۇرىغا بىر نەرسە چىقامدۇ دېسە، يەنە چىقمايدۇ. ھازىر سىز ئاشۇنداق ئىدىيەدىمۇ؟ مەن ئۇ ئىدىيەدە ئەمەس. ھازىر بىز قولىمىزدىن كەلگەن ھەممىنى قىلىمىز دەيدىغان ئىدىيەدە. قىلدى دەيدىغان ئىدىيەدە. ھە. لېكىن ھازىر سىز باشقىلارنى قانائەت قىلدۇرۇش ئۈچۈن ئا گېپىنى قىلسىڭىز، ئۇ خەق مۇمكىن ئەمەس. ھازىر قانائەت قىلىش ئۈچۈن. بىزنىڭكى باشقىلارنىڭ ھەممە ئادەمنى قايىل قىلىۋېتىش بىزنىڭ نېمىمىز يوق، قەتئىي. مەنتىقەن، مەنتىقەن. بىز ھازىر بۇ قېرىندىشىمىزنىڭ دېگەن گېپىنىڭكى ئاساسى يوق ئەمەس. سىزگە نىسبەتەن بەلكى ھېچ ئاساس يوقتەك بىلىنگەن بولۇشى مۇمكىن. لېكىن ئاساس يوق ئەمەس. خىتاينىڭمۇ ھېلىقى پۈتۈنلەي مۇنداق خەلقئارا نېمە دېسە دېسۇن، ئامېرىكا نېمە دېسە دېسۇن، پۈتۈن دۇنيا سەت كۆرسە كۆرسۇن دەيدىغان مۇنداق نېمىسى يوق، سىياسىتى يوق. خىتاينىڭ مەسىلەن قارىغان بولساق، مۇشۇنداق شەكىلدە ئۆزىنىڭ ئاتا-ئانىسىنىڭ كۈرىشىنى قىلىپ، ئاتا-ئانىسىنى ئېلىپ چىققانلار بار، بالىلىرىنى ئېلىپ چىققانلار بار، قۇتقۇزغانلار بولدى. نۇرغۇن مۇشۇ يەردە ھېلىقى ئاتا-ئانىسى تۈرمىگە سولانغاندىن كېيىن، مەسىلەن، مىسالغا كەلسەك، ئادىل مىجىتنىڭ كۈرىشىنى ئارسلان ھىدايەت باشلاتتى. ئۇزاق ئۆتمەيلا ئۇنى قويۇۋەتتى. خەلقئارا نېمە قىلمىسۇن دەپ، ۋىدېئوغا چىقارغۇزۇپ، مەن ياخشى بولدى قىلىڭلار دېدى. بىزدە بىر قورقۇنچ بىلەن بىز خىتاي، بەرىبىر بىزنى مۇشۇنداق قويۇۋەتمەيدۇ، نېمە قىلساق پايدىسى يوق، ئۇ خىتاي قورقمايدۇ، خەلقئارانى قورقمايدۇ دەپ، ھېلىقى بىزنى تۇتۇۋېلىپ كېتەمدىكىن دەپ توختاپ قالساق، بۇ پۈتۈنلەي ھېلىقى مەنتىقسىز بولۇپ قالىدۇ، ئىنسانىي جەھەتتىن، دىنىي جەھەتتىن، ھەر جەھەتتىن. ئەمدى كامېراغا چىقىشلا مەسىلە سورىسا قاراڭ. كامېراغا چىقىش مەسىلە ئەمەس. بۇنى كامېراغا باغلىۋالساق بولمايدۇ. ھازىر مانا شۇ كامېراغا باغلىۋالغان ئىش ئەمەس. سىزنىڭ ھېلىقى نېمىدە باشتا ئويلاپ قالسىڭىز، كامېرا ئەمەس. بىز قولىمىزدىن ئابيام دېدۇق، بىر كۈرەشتە، بىر كۈرەشتە، بىر ئىنقىلابتا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزدىن بۇيرۇغان جىھادتا بولسۇن. بىز مەيلى يېڭەيلى، مەيلى بۇ ئىشىمىزدا غەلىبە قازىنايلى، قازانمايلى، پايدىسى بولسۇن، بولمىسۇن. بىزچۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە بەرگەن ئىمكانىيەتتىن پايدىلىنىپ، كۈرەش قىلىش، بەدەل تۆلەشكە بۇيرۇلغان. شۇنداقمۇ؟ تەبىئىي. شۇنداق بولغاندىكىن بىز پايدىسى بولارمۇ، بولماسمۇ، بۇنىڭ بىلەن تۈگىمەيدىكى دەپ ئەمەس. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە تاقىتىمىز قانداق، بىز كامېراغا چىقىش ئىمكانىيىتى بەردىمۇ؟ چىقايلى. نامايىشقا چىقىش ئىمكانىيىتى بەردىمۇ؟ قىلايلى. خىتاينىڭ بۇرنىنى قانىتىش ئىمكانىيىتى باردىمۇ؟ قانىتايلى. ئاللا يولىدا پۇل سەرپ قىلىشمۇ، خىتايغا قارشى پۇل سەرپ قىلىش ئىمكانىيىتى بەردىمۇ؟ يېنىمىزغا 5 يىللار ئارتۇق پۇل چۈشتىمۇ؟ ئىشلىتەيلى. مۇشۇ خىل شەكىلدە بىز ھەممە ئۇيغۇرلار، ھەممە شەرقىي تۈركىستانلىقلار، ھەتتا ھەممە مۇسۇلمان ۋاز كېچىپ خىتاي تەرەپكە ئۆتۈپ، خىتاي ياخشى، بۇددىست ياخشى، ئىشغالىيەت ياخشى، مۇشۇ ئۇيغۇرلار مۇشۇنداق ياشىسۇن دېسىمۇ، مەن يالغۇز قالساممۇ، ئاللانىڭ يولىدا يەنە تاقىتىمنىڭ يېتىشىچە ھەقتە مۇستەھكەم تۇرۇپ كۈرەش قىلىمەن دېگەن ئىدىيەگە كېلىشىمىز كېرەك. مەيلى بىز يوقاپ كېتەيلى ياكى يوقاپ كەتمەيلى، ھېلىقى يېتىپ ئۆلگۈچە، رازى بولۇپ يېتىپ ئۆلگۈچە، ئېتىپ ئۆل دېگەنگە ئوخشاش، ھەممە ئىشنى تاقىتىمىزنىڭ يېتىشىچە ھەممە ئىشنى قىلايلى دېمەكچى. يەنى خەق رازى بولسۇن، خەق كاللىسىدا قوبۇل قىلسۇن، قىلمىسۇن، ئەمما توغرا دەۋاتىدۇ. مۇشۇنداق دېگەننى قىلايلى دەپ بەرسۇن، دېمىسۇن. ئۇ ئۆزىنىڭ ئىختىيارى، ئۇنىڭ ئۆزى ھېساب بېرىدۇ. شۇنداقمۇ؟ بىز ئۆزىمىزدىن ئۆزىمىز ھېساب بېرىمىز. شۇنداق بولغانكىن، بىز ئۆزىمىزنىڭكى توغرا دەپ قارىغان، ئاللا بىزگە بۇيرۇغان، ئىمكان بەرگەن ئىشنى قىلايلى دېمەكچى مەقسەت. بۇ مەسىلە ھەممىسى نەتىجە ئاللا تائالادىن. شۇڭلاشقا ئابيامغا دېگەن گەپلەرنى شۇ بويىچە چۈشەنسەك بولىدۇ. ئاتا-ئانا مەسىلە بولسۇن، باشقا كامېراغا چىقىش مەسىلىسى بولسۇن، ھەممىسىنى مۇشۇ مەسىلە بويىچە چۈشەنسەك ياخشى بولۇشى مۇمكىن. بەلكىم ھەممە ئادەم رازى قىلىپ بولالمايمىز. ھەممە ئادەم، ھە، ماۋۇ بالا توغرا دەۋاتىدۇ، مۇشۇ، مۇشۇ بالىدەك ماڭايلى دېمەسلىكى مۇمكىن. تەبىئىي. ئەمما بىز يەنىلا توغرا بولغاننى يەتكۈزۈش، توغرا بولغان يولدا مېڭىش بىزنىڭ ئۈچۈن ئەڭ قىممەتلىك. ئابلام ئۇستاز دېدى، بىز ھېلىقى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى مۇشۇنداق بىر ئىدىيەگە، مۇشۇ بىر ئىمان بىلەن، مۇشۇنداق بىر ئۇيغۇر بولۇپ، مۇشۇنداق بىر شەرەپلىك بىر كۈرەشنىڭ يولىدا بىزگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر ئىمكان بېرىپتۇ. بىر كاپىرغا ئوخشاش، خىتايغا ئوخشاش، دۇنيانىڭ ئەڭ زالىم، ئەڭ ئەخلاقسىز، ئەڭ ھاياسىز، ئەڭ ئىپپەتسىز، ئەڭ نومۇسسىز مەلئۇنلىرى بىلەن، مەخلۇقاتلىرى بىلەن قارشى كۈرەش قىلىدىغان. كۈرەش قىلىشقا بىر ئىدىيە، بىر يۈرەك، بىر جاسارەت، بىر قۇۋۋەت، مۇشۇنداق بىر نېمە بېرىپتۇ. بىز بۇنى لايىقىدا، ئاللاھقا لايىق شەكىلدە، ئاللاھقا لايىق بىر بەندە بولۇش شەكلىدە ئېلىپ بارايلى دېسەك، مېنىڭچە ئوچۇق بولۇپ كېتىشى مۇمكىن. نېمە ئىش بار قىلالايدىغان مەسىلەن ھازىر، مەسىلەن، مانا ئويلاپ بىزنىڭكى بىر ھېسابتا ئويلىساق، سىزنىڭ ئاشۇ ئىشقا، مەن ھازىر مانا سىزدەك قېرىنداش سىزنى ئەپ كەلدىم. مەسىلەن، يەنە بىر قېرىندىشىمىزغا دەيمەن بېرىپ، ئۇ ئۇستاز نۇرغۇن ئادەملەرنىڭ كاللىسىدا شەرقىي تۈركىستان ئۈچۈن نېمە قىلىشنى تىرىلدۈرگەن بولۇشى مۇمكىن. مەسىلەن، ماڭا تەسىر قىلدى، يەنە بىرسىگە تەسىر قىلدى دېگەندەكچۇ. مەن سىزگە تەسىر قىلىمەن، سىز يەنە بىرسىگە تەسىر قىلىسىز. ئۈزۈلمەيدۇ ئىنشاللا. بىز ئۇستاز ئۈزۈلمەيدۇ دېدىغۇ. ما بىر، سىز ھازىر ئۈزۈلمەيدۇ، نېمىنى ئۈزۈلمەيدۇ، نېمىنى ئۈزۈلمەيدۇ؟ مېنىڭچە نەتىجە چىققىچە ئۈزۈلمەيدۇ بۇ ئىش. ئۈزۈلمەي ماڭىدۇ. مەن قىلالىغان ئىشىمنى كېسىۋەتمەڭ، قىلىپ كېلىمەن. ئاكا، كېسىۋەتمەڭ، ئۈزۈلمەيدۇ دېگەن گەپ، بىز ھازىر، بىز تۈگەپ كەتمەيمىز دېگەندەك گەپ بولۇپ قالدى. ياق، تۈگەپ كېتىدىغان ئىش بولسىمۇ، تۈگەپ كېتىدىغان ئىش بولسىمۇ، ئەركەكتەك، ئوغۇل-ئاۋالدەك، ھەقىقىي مۆمىندەك، يالغۇز قالساڭمۇ، ئۇرۇشۇپ ئۆلىمەن دېمەكچىغۇ، دېدۇققۇ، تۈگىدىغۇ بۇ. ئەمدى سىز دەيسىز، نېمە ئىش قىلالايمىز دەيسىز. بۇنى بىر تەرتىپسىز كۆرۈپ باقساق قانداق؟ مەسىلەن، بىز نېمە ئىشنى قىلالمايمىز بىز؟ نېمە ئىش كەلمەيدۇ بىزنىڭ قولىمىزدىن؟ نېمىشقا ئۇنداق ئويلايمىز؟ چۈنكى قىلالمايدىغان بىر مىليون بولسا، قىلالايدىغىنىمىز بىر ئىككى ئىش بولسا. مىسال كەلتۈرۈپ باقايلى، نېمە ئىشنى قىلالمايمىز؟ ياق، قىلالمايدىغان مەسىلە 1 مىليارد دانە ئىش بار. بىر دانە دەيلى، بىر دانە مىسال. ئەڭ چوڭىدىن بىرىنى، ئەڭ قىلالمايدىغان ئىشتىن بىرىنى دەپ باقايلى. سىز مۇشۇ تەرەپتە كېتىپ، دېگەن يېرىڭىزگە بارالمايسىز، نورمال ئادەم ئەمەس. بىر، مەسىلەن. تۈركىيەنى سىرتىغا چىقىپ، باشقا بىر دۆلەتلەرگە بېرىپ، نورمال ئىنسانلار كەبى بىر ئىش قىلالمايسىز. چۈنكى سىز ما ئىشنى قىلىپ چىقتىڭىز، بۇ ئىشتا سىزنىڭكى دۈشمىنىڭىز چوڭ بىر دۈشمەن. سىز ئانا دەپ قويۇپ، شوئار بىلەن بىر ئىش پۈتمەيدىغانلىقىنى ھەممىمىز بىلىمىز گەپ بىلەن. چۈنكى ئوتتۇرىغا چىقتىڭىز، سىزنىڭكى تۇتانىقىڭىز ياكى بىر ئىزدەش نېمىڭىز بولىدۇ بۇ ئىشتا. ئىللاكى بىر قورقۇنچىڭىز بولىدۇ. باشقا بىر نورمال بالىنىڭ قېشىغا كېلىپ دېسىڭىز، مەن بارىمەن دېسە، ھەتتا دۇبەيگە بېرىپ كەلسەم، باشقا بىر يەرگە كېلىدۇ. توغرا. سىز شۇنى قىلالامسىز؟ قىلالمايسىز. توغرا، تامام. بۇنى بىر ئايدىڭلاشتۇرايلى تۇرايلى. ھازىر سىز دېگەندەك، خىتايغا قارشى ھەرىكەت قىلىشتىن قورقۇپ، ئۆزىنىڭكى ئىمانىي، مىللىي، ئىنسانىي بۇرچىدىن ۋاز كېچىپ تۇرۇپ، مەلۇم بىر دۇنيالىق مەنپەئەتكە ئېرىشكەن، ئۆزى خالىغان يەرگە بارالىغان ياكى ئۇرۇق-تۇغقانلىرى بىلەن ئالاقە قىلىۋاتقان ۋە ياكى ئەڭ مانا ياخشىلىرى، بەلكىم مىليون بىرەر ئۇيغۇر ۋەتەنگە بېرىپ كېلىۋاتقان بولۇشى مۇمكىن، مەسىلەنچۇ. ياكى ئاتا-ئانىسىنى ئەچىققان بولۇشى مۇمكىن. لېكىن ئۇنىڭ ئاخىرىتى قانداق بولىدۇ؟ ئەمدى بىز، بىزنىڭكى ئاشۇ ئىسلام دىنىدا، مەسىلەن، سىز ئوقۇغان ئادەملەر ھەممىمىز نېمىنى ئويلايمىز؟ ھەر بىر مۆمىن نېمىنى ئويلىشى كېرەك؟ ئەڭ ئالدى بىلەن ئاللانىڭ يولىدا شەھىد بولۇپ، شەھىد، ئاللا قوبۇل قىلغان بىر شەھىدلىك ماقامىغا ئېرىشسەم دەپ دۇئا قىلىمىز. توغرا. ئۇنى چۈشەنمىگەن، ئۇنى قىلمىغان ئادەمنى ھەقىقىي بىر مۆمىن دېيەلمەيمىز. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇنداق دېدىما؟ دېدى. سىلەر قانداق قىلىپ، ئاي كاپىرلار ھاياتلىقنى قانداق ياخشى كۆرگەن بولسا، سىلەر ئۆلۈمنى ئاللانىڭ يولىدا شۇنداق ياخشى كۆرمىگۈچىلىك مۆمىن بولالمايسىلەر دېمىدىمۇ؟ دېدىما؟ دېدى. نەدە؟ شۇنداق دېگۈلۈك. مەن نېمە دېدىڭ؟ سىلەر، سىلەر مۆمىنلەر، ئەي مۆمىنلەر، سىلەر كاپىرلار ھاياتلىقنى قانداق ياخشى كۆرگەن بولسا، ئۆلۈمدىن قانداق قورققان بولسا، سىلەر ئۆلۈمنى ئاللاھنىڭ يولىدا شۇنداق ياخشى كۆرمەي تۇرۇپ، ئاللانىڭ يولىدا شېھىت بولۇشنى ياخشى كۆرمەي تۇرۇپ، مۆمىن بولالمايسىلەر دېدى. ئەمدى بىز بۇنى ئويلايمىز، سىزمۇ ئويلايسىز، سىزمۇ ئويلايسىز، بىز ئاللانىڭ يولىدا شېھىت بولۇشنى ئويلايمىز. بۇنىڭ ئۈچۈن قانداق قىلىمىز؟ كۈرەش قىلىمىز، جەڭ قىلىمىز، شۇنداقمۇ؟ جەڭنى، مەسىلەن، مۇشۇ تاپتا ھەممە ئادەم ئويلايدۇ. ئاللا، خىتايغا قارشى ئۇرۇش قىلغان بولسا، قوراللىق ئۇرۇش بولغان بولسا، قاچان باشلارمىز، قاچان چېگراغا بارىمىز دەپ ئويلامدا؟ ياق. يۈزدە ھېچ بولمىسا 50% ئادەم ئويلايدۇ، چەت ئەلدىكى. يۈزدە 50 ئەمەس. ئويلايدۇ، ئويلايدۇ. 30% ئويلىسىمۇ، 20% ئويلىسىمۇ ئويلايدۇ. بار. ئويلايدۇ. بار، بار. چۈنكى جەمئىيەت بولۇۋاتقان گەپ شۇ. شۇ ھېساب شۇ. تور يۈزىدە قارايدىغان بولساق، بولۇۋاتقان گەپ شۇ. ۋاتساپ قارىسىڭىز شۇ گەپ، فېيسبۇك قارىسىڭىز شۇ گەپ، تۆت ئادەمدىن بىرىگە كەلسىڭىز شۇ گەپ. ئاشۇنداق بولۇۋاتىدۇ. سىز ئارىلاشقان بالىلار ئاشۇنداق بىر ئورتام شۇنداق بولغاندىكىن سىز ئاشۇنداق دەيسىز ئۇنى، 50% دەپ. مەسىلەن، 10%، 10% دەيلى. 10% بولسۇن بار. 10% بار، لېكىن ئۆزىمىز پىكىردىكى كەلمەك، پىكىرنى قوبۇل قىلماق، ئاشۇنداق قىلدى دەيدىغانغا بىر ئىمان ئىچكى بىر ئوت بولمىسا. ئەمدى بىز ئاشۇنداق ئىدىيەدە، ئاشۇنداق ئىدىيەگىمۇ كېلەلمىگەن ئادەمنى، ئاشۇنداق ئىدىيەگىمۇ كېلەلمىگەن ئادەمنى مەلۇم بىر چەك چېگرا ئىچىدە سىرتراق تۇتۇپ تۇرىمىز ئەمدى. بىز ھەقىقىي بىر مۇسۇلمان دەۋاتقان، ھەقىقىي بىر شەرقىي تۈركىستانلىق، ھەقىقىي بىر ئىنسان ئۇيغۇر دەۋاتقاننىڭكى يېرىمى ۋەتەننىڭ مۇستەقىللىقىنى خالايدۇ دەپ بىلىمىز. شۇنداقمۇ؟ خالاشنى ھەممە ئادەم خالايدۇ. ھە، خالايدۇ. بۇ قانداق بولىدۇ؟ بىر پۇل بېرىش بىلەن يا باشقا ئىش بىلەن بولمايدۇ. قورال بىلەن بولىدۇ. بۇنى نۇرغۇن ئادەم ئارزۇ قىلغۇلۇق. نۇرغۇن ئادەم ئارزۇ قىلغۇلۇق. بۇ جەڭ قىلغاندىن كېيىن باشلاندى دەپ تۇرايلى ھازىر. بۇ جەڭ بولغاندىن كېيىن بىر قوينى ئاتقاندەك، توشقان ئاتقاندەك بولمايدۇ. شۇنداقمۇ؟ يانماستا يېتىپ قېلىشىڭىز مۇمكىن، تاشلىقتا يېتىپ قېلىشىڭىز مۇمكىن، ئاچ قېلىشىڭىز مۇمكىن، سۇسىز قېلىشىڭىز مۇمكىن، ئەسىر چۈشۈپ قېلىشىڭىز مۇمكىن، يارىلىنىشىڭىز مۇمكىن. شۇنداقمۇ؟ جەڭ دېگەن گۈلىستانلىقتا ئويناپ ساياھەت بىلەن بولمايدۇ. بۇ نېمە؟ جەڭ دېگەن نېمە؟ جەڭ بەدەل تۆلەش. شۇنداقمۇ؟ بەدەل تۆلەش. ئەمدى بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، مۇشۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە نېمە دېدى؟ ئىسلامنىڭكى ئەڭ كاتتا ئىبادەت جىھاد، شۇنداقمۇ؟ جىھاد. جىھاد، ئەڭ كاتتا ئىبادەت جىھاد. نېمىشقا جىھاد؟ چۈنكى بەدىلى ئەڭ ئېغىر ئىش. ھەم بەدىلى ئەڭ ئېغىر ئىش. ئەمدى بىز كۈرەش يولىدا ھازىر سىز دەپ ئۆتتىڭىز، سىز خىتايغا قارشى تۇرغانلىقىڭىز ئۈچۈن، ۋىدېئو چىققانلىقىڭىز ئۈچۈن، نامايىش چىققانلىقىڭىز ئۈچۈن باشقا دۆلەتكە خاتىرجەم بارالمايسىز. شۇنداقمۇ؟ بىر بەدەل بۇ. دېگىنىڭىز توغرا، ئابدۇقادىر ئاكام ئابىيام دەپ ئۆتتى. 50 مىڭ، 40 مىڭ ئادەمگە ۋەتەنداشلىق بەردىم. مەن 23 يىل بولدى مەن يەردە تۇرۇۋاتقىلى. بىر تال نورمال كىملىكىم يوق، ۋەتەنداشلىقىم يوق. بۇ بىر بەدەل. بۇ بىر بەدەل. مېنىڭمۇ شۇ، مېنىڭمۇ ئوخشاش كود دېسە كود بار. خىتاي سوتلارغا ئەرز قىلىپ، نەچچە خىل كودلارنى قويۇپ، ۋەتەنداشلىقلار رەت قىلىنىپ، تۈرمىلەرگە نەچچە قېتىم كىرىپ، نەچچە تەھدىتلەرگە ئۇچراپ. بۇ نېمە دېسىڭىز؟ بۇ بىر بەدەل. ئاللاھنىڭ يولىدا بەدەل تۆلىگەن، ئاللاھنىڭ يولىدا پۇتىغا تىكەن كىرگەن، ئاللاھنىڭ يولىدا مۇسىبەت تارتقان كىشىدىنمۇ ياخشى بىر كىشى بارمۇ؟ ياخشى ئىش بارمۇ ئۇنىڭدىن بەكرەك؟ شۇ جەڭدە قانداق ئەزىيەت تارتقان بولسىڭىز، ئاللاھنىڭ يولىدا ماڭغان ۋاقىتتا، كۈرەش قىلغان چاغدا تارتقان ئەزىيىتىڭىز سىزنى ئاللاھنىڭ ھۇزۇرىدا ئۈستۈن قىلمامدۇ؟ بىزگە ئۇنىڭدىنمۇ باشقا بىر ھېلىقى ئىستىكىمىز، تەلىپىمىز بولامدۇ؟ ئۇنداق بولسا، بۇنى بەلكىم قوبۇل قىلماسلىقى مۇمكىن ئىنسانلار. لېكىن ئىنسانلارنىڭ قوبۇل قىلمىغانلىقى ئۇ ئىشنىڭ خاتا بولغانلىقى ئەمەس. ئىنسانلار قوبۇل قىلمىدىغۇ، مەنمۇ ئۇنداق بولسا دەپ يېنىۋالىدىغان ئىش بولمايلىقى. تامام. يەنە بىرسى قاراڭ، بۇ كاللامدىن ئۆتمەيدۇ، باشقا بالىلارغا دېدى مۇشۇ مەسىلىنى. ھېلىقى بىز ھازىر مانا ئولتۇرغان ۋاقىتلىرىمىزدا چوڭلارنىڭكى بىر ياخشى گەپ چىقمىغان ھامان سىزنىڭ دېسىڭىز دەپلا بىر قارىۋەتكەن مەسىلىلەردە قارىۋېتىشنى ياكى سىزنى كىچىك بولغاندىن كېيىن ئەدەپسىزلىك قىلغاندەك بىر مەسىلىلەرنى كۆڭلىگە ئېلىشنى ياكى بۇلار بىلەن بىر ئىش قىلغىلى بولمايدۇ دەپلا قارىۋېتىپ، زاتەن ئۆزلىرىمۇ ئۆزى بىر ئىش قىلالمايدۇ. بىز مىشەدىكىلەر بالىلار بار ئادەملەر. باشقىلار بىر يەردىن ئادەم كەلمەيدۇ، چۈنكى ۋەتەن ئەمەس بۇ يەر. بىر-بىرسىمىز بىلەن ئېتىشىپ قالساق ياكى دېيىشىپ قالساق، ئىختىلاپلىشىپ قالساق، يەنە قېرىنداش بولۇپ ئۇستايلا بولىدۇ. ھەر قانداق مەسىلە بولسا، چۈنكى سىزنى باشقا يەردىن تاپقىلى بولمايدۇ، سىزنى تاپقىلى بولمايدۇ، ھېچكىم. توغرا. جىق ئادىمىمىز يوق بۇ يەردىچۇ. توغرا. بۇ سىز بۇنىڭ ئوتتۇرىغا قويغان مەسىلە نېمە؟ مەسىلەن، ئاشۇنداق ئەھۋال ھەقىقەتەن مەۋجۇت. ھەقىقەتەن مەۋجۇت. مەۋجۇت. ھەقىقەتەن مۇشۇ ھېچكىم مەسىلە ئىنكار قىلالمايدىغان بىر مەسىلە. بىر-بىرسىمىزگە قىرىپ، كۆڭۈل ئازار بېرىپ قويغان بولساق ماڭدى. قىلمىغان بولساق دېمەكچىمۇ؟ قىلمىساق ياخشى-دە. قىلىپ قالساق بىر-بىرسىمىز ئاپتونوم ئىش قىلالمىدى بولدى دەپلا كېسىۋەتمەي مەسىلىنى. يەنە گەپ قىلساقلا گەپ قىلىشقا ئالايمىز. باشقا بىرسى يوق بىزنىڭچۇ ئوتتۇرىدا. جىق بىر ئادىمىمىز يوق. توغرا. ئۆزىمىزنى ئالادىنمۇ يۇقىرى ھالەتكە قويۇۋالماي، ئۇنداق مەدىگە ئوتتۇرىغا چىقتىم ياكى مەدىگە ئانداق سىز دېگەن گەپ ئەمەس، لېكىن ئاۋۇ جىم تۇرغانلارمۇ بەلكىم سىزدىن جىق ئىش قىلىۋاتقان بولۇشى مۇمكىن. بىرى ئوتتۇرىغا چىقىۋېلىش بىلەن بىر ئىشنىڭ ھەل بولۇشى مۇمكىن ئەمەس. ئۆيلۈك بىر نېمە ئەمەس شۇ. بەلكىم جىم ئولتۇرۇپ قىلسا تېخىمۇ جىق قىلالايدۇ ئاۋۇ. توغرا. لېكىن ئۇ پۈتۈن بىر ئوتتۇرىغا چىقمىغان ئادەمنى ۋىجدانسىز، نومۇسسىز، يەنە بىرىمسىز دېسەك، ئوتتۇرىدا يەنە مەسىلەن، يوغان مەسىلە بولۇپ قالدى. مەسىلەن، سىز دېگىنىڭىز مەن شۇنى توغرا. مەسىلەن، ھەممە ئادەم ئوتتۇرىغا چىقىۋېلىشى، ھەممە ئادەمنىڭ ئوتتۇرىغا چىقىۋېلىشى ئەمەس، ھەممە ئادەمنىڭ مەخپىي ئىش قىلىپ دەپ ئىش قىلماي يېتىۋېلىشى مۇشۇ خەتەرگە بولۇۋاتىدۇ ھازىر. ھازىرقى گەپ، ھازىرقى ھەممە ئادەم چىقمايۋاتقانلىق مەسىلىسى توغرا. ئەگەرچە ھەممە ئادەم چىقىۋالغان بولسا، ئەمدى سېھىر بولاتتى توغرا شۇ. ھازىر ھەممە ئادەم چىقمايۋاتقانلىق مەسىلىسى بار. شۇ ھەممە ئادەم مەخپىي ئىش قىلىۋاتامدۇ دېگەن ھە، ئۇ ئىش يوق، ئۇ ئىش يوق. ئوتتۇرىدا بىر ئىش يوق. ھەم گەپ قىلىۋاتقانلارنىڭ قولىدا بىر ئىش بارمىكىن دېسە، ئۇلارنىڭ قولىدا بىر ئىش يوق ئەمدى. ھازىر ھېلىقى دەپ ئۆتتۇق يا. بۇ مەسىلە ھېلىقى گەپ قىلىش، گەپ قىلماسلىق مەسىلىسىدىن ئۆتە، ئىدىيە، پىكىر مەسىلىسى بولۇپ قالىدۇ شۇ. گەپ قىلمىغانلارچۇ دېسىڭىز، ئىچىگە سولىنىپ، سولىنىپ، ھېلىقى ئاسسىمىلياتسىيە بولۇپ، ھېلىقى سۇسلاپ، توپا بېسىپ، يوقاپ كېتىش خەتەرلىكچۇ. ھېچ بولمىسا گەپ قىلىپ ئولتۇرۇپ، ئۇ بۇ دەپ تۇرسىڭىز، ھېلىقى خاتىرىلىنىپ، ئەسلىنىپ، روھلىنىپ، جانلىنىپ تۇرىدۇ ئۇ. ۋاقىتنى ئۇزارتىمىز بىراز. ئەمدى بىز ھېلىقى ئۆزگىرەپ قېلىش بولىدۇ ياكىچۇ، ئۆزىنىڭكى بىر خىل چۈشەنچىسىنىڭ ئۆزگىرەپ قېلىشى بولىدۇ. ھېلىقى نۇرغۇن ۋەقەلىكلەر، نۇرغۇن ھېكايىلەر بارغۇ. مەسىلەن، ھېلىقى بىر ھېكايىنى ئېلىپ ئېيتساق، بىر ئادەم باركەن. مەسىلەن، بىر شەھەردە ئاساسىي ھېچكىم ھېچكىمگە ياخشىلىق قىلمايدىغان، ھېچكىم بىلەن ھېچكىمنىڭ كارى يوق بىر يەر، يۇرت باركەندە. بىر ئادەم ئاشۇنداق ھېلىقى بىر ئادەمنىڭكى بىر ياخشى ئىشىنى قىلىپ بېرىپ، مەسىلەن، ھېلىقى قەرزى باركەن، قەرزىنى تۆلەپ بېرىپ، قانداق ساڭا جاۋاب قايتۇرىمەن دېسە، ماڭا جاۋاب قايتۇرما، سەن ئاشۇنداق بىر قىيىنچىلىققا ئۇچرىغان، ئېھتىياجلىق بىر كىشىنى كۆرسەڭ، شۇنىڭغا بىر ياردەم قىل دەيدىكەن. ئۇ كىشى يەنە بىر كىشىنىڭكى ئېتى قېچىپ كەتسە، ئۇنى تۇتۇپ بېرىدىكەن. يەنە ئۇ شۇ، ئۇ نېمە دەيدىكەن دېسىڭىز، ساڭا كۆپ رەھمەت، قانداق رەھمەت ئېيتسام بولىدۇ دېسە، ماڭا رەھمەت ئېيتىشنىڭ ھاجىتى يوق. سەن ياردەمگە ئېھتىياجلىق بىرسىگە بىر قېتىم ياردەم قىل دەيدىكەن. ئاشۇ خىل شەكىلدە ھەر بىر ئادەم بىر يىل بىر قېتىم ئاشۇنداق بولغاندىن كېيىن، يىللارنىڭ ئۆتۈشى بىلەن ھەممە ئادەم بىر-بىرسىگە ياخشىلىق قىلىدىغان بولۇپ كېتىدىكەنچۇ. ئاشۇنىڭغا ئوخشاش بىر يىل ۋاقىت ئېلىشى مۇمكىن. ھەممىمىز مۇشۇ يولدا بىر دەرد چەكسەك، ھەممىمىز مۇشۇ نەرسىنى بىر ئوتتۇرىغا قويۇش ئارقىلىق جانلاندۇرۇپ، خەقلەرنى ئۇنتۇلدۇرۇپ قويمايچۇ، ۋەتەن دېگەن نەرسىمۇ بار، مىللەت دېگەن نەرسىمۇ بار. بىزنىڭ ۋەتەندە نەچچىلىگەن قېرىنداشلار قالغان، مۇشۇنداق بىر ئىش بار دەپ، ئىنسان دېگەن، ئىنسان دېگەن گەپنىڭ ئۆزى ئۇنتۇغۇچى دېگەن گەپكەنغۇ. شۇڭا ئۇنى داۋام ئۇنتۇپ قالماسلىق ئۈچۈن ئىنسان دېگەن ئاتا-ئانىسى ئۆلۈپ كەتسىمۇ، بىر ئىككى يىلدا ھېلىقى ئۇنتۇپ قالغان، ھەتتا بىر ئىككى يىل بولماي ھېلىقى ئازاب تۈگەپ قالىدىغان مەسىلە بولغانكەن. داۋاملىق شەكىلدە خاتىرىلىتىپ تۇرسا، بۇمۇ بىر ياخشى، ياخشى ئىش ئەسلىدە. نەچچە كۈن بۇرۇن بىر شۇ يەنە بىر مەسىلىگە، بىر مۇھىم مەسىلىنى ئوتتۇرىغا قويدىڭىز سىز. ھەقىقەتەن ھېلىقى بىر ئىش، مەسىلەن، يا بىر دەرنەك قۇرغان، ياكى بولمىسا بىر پائالىيەتلەرنى ئېلىپ بارغان، ياكى بولمىسا ياشقا سەل چوڭراق، يا بىر بەك بايراق بىرسى بولۇپ قالسا، ئۆزىنى چوڭ تۇتۇپ باشقىنى يازماي، بىرەر ئېغىز گەپ مۇنداق قىلسا، يا ئۆتە ماڭا سەن ئۇ بۇ دەپ، مانداق ئەھۋالمۇ ھېلىقى يوق ئەمەسچۇ. بۇ مەسىلىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەڭ يامان كۆرگەن ئىشلاردىن بىرسىدە. كىبىر بۇ، كىبىر. ساھابىلەرنىڭ ھاياتىغا قارايدىغان بولساق، ئوقۇغان كىشىلەرگە قارىساق، ساھابىلەر قانچىكى ئاللاغا يېقىن بولغانچە، دەرىجىسى قانچە يۇقىرىلىغانچە، شۇنچە ھېلىقى تۆۋەن تەبىئەتلىك ئىشنى، ئاشۇ قىلىشنى، كەمتەرلىكنى ئاشۇ خالايدىكەندە. مەسىلەن، ھېلىقى بۈگۈنىسى ئەڭ چوڭ قوماندان بولغان بىر ساھابە، ئەتىسى ئات بېقىشقا مەسئۇل بولۇۋاتقان، ئۆزى تەلەپ قىلىپ تۇرۇپ. نېمىشقا دېسە، كىبىر بولۇپ قالمىسۇن. ئەڭ باي ساھابىلەرگە قارىساق، ھېلىقى ئۆزىنىڭ خىزمەتچىلىرى بىلەن ئوخشاش كىيىۋاتقان، ئوخشاش يەۋاتقان تارىختا، مەسىلەن. بۇ بىر شۇنچىلىك دىققەت قىلىشتا. ھەم بىز بۇ يەردە ئازراق بىر نېمە قىلىپ قويۇپ، ماڭا بۇ دېيىش. ھاسىل، ھاسىل بولغان ئىش شۇ، ئەمەلىي بولغان ئىش بۇ. بۇ بولۇۋاتقان ئىش. ئۇنى ئىنكار قىلالمايدىغان ئىش. ئەمدى ما خىل نەرسە ھېلىقى ئۇنى ئاياقتۇر، ماياقتۇر، ئۇ بالىقىلار سەن كىمتىڭ، ئۇ بۇ دېيىش ئىنساننى ئۆزىدىن سوۋۇتۇشتىن باشقا، يىراقلاشتۇرۇشتىن باشقا، ئاجىزلىتىشتىن، يامانلىقتىن باشقا نەرسە ئېلىپ كەلمەيدىچۇ. بىز دىنىي ئالىملىرىمىزنىڭ بەلكىم چۈنكى ئۇ بىزنىڭكى غايىلىرىمىز، ئارزۇلىرىمىزغا بىر قولدىن كەلسىمۇ قىلمايدۇ دەيدىغان بىر نېمە ئىكەنچۇ، نېمە، چۈنكى يەنە گېپىڭىزنى تارتىۋالدىممۇ، ئۇقمىدىم. مۇشۇنداق بولسا ياخشى، مۇنداق گەپ. ھازىر بىز نېمە ئىش قىلالايمىز دېسە، قىلالايدىغان ئىشىمىز جىق، قىلالايدىغان ئىشىمىز يوق. قىلالايدىغان ئىشىمىزنى سانى قولدا سانى، قىلالمايدىغان ئىشىمىز دېسىڭىز خاتالىشىپ قالمايسىز. چۈنكى بەك جىق قىلالمايمىز، ھەممە ئىشنى قىلالمايمىز. ئەسلىدە ئابىيام ئەكرەمجان دەپ ئۆتتى. ھېلىقى ھايات مەسىلىسى، ھاياتنى پىدا قىلالىساق، ئاساسىي يوق دېسەك بولىدۇچۇ. ھاياتىڭ ھەقىقىي جەھەتتىن ھاياتنى پىدا قىلالايدىغان بىر تۈركۈم كىشىلەر ياكى شەخسەن بولسۇن، قانداق ئىش بولسا، مۇشۇ جان مەسىلىسىدىن ۋاز كېچەلىسەك. ھاياتنى پىدا قىلىش بىلەن ئىش پۈتمەيدىغانلىقى ئېنىق ئەمدى گەپ. ئىش پۈتمەيدۇ. ئىش پۈتمەيدۇ. ئەمما ھايات ھەممىمىز نۇرغۇن ئىشنى قىلالايسىز. ھايات، ئاشۇ ۋاقىتتا. ئۇنىڭ كېلىشى ئۈچۈن ھاياتنى قىلغاندا باشتا دۇنيالىقتىن ۋاز كېچىلە، ئاندىن كېيىن گەپ قىلىشلار. دۇنيالىقتىن ۋاز كېچە. چۈنكى دۇنيالىقمۇ ۋاز كېچىدە دۇنيالىقمۇ يوق. بىر كۈن ئىشلىمىسەك، بىر كۈن ئاچ قالغان زاماندا ئۇ گەپنى قىلساق، بىراز يىراقلاپ كېتىمىز. كونكرېت مەسىلىلەرگە كىرمەي، ئومۇمىي مۇنداق شوئارلارغا كىرىپ قالىمىز. ھازىر بىزنىڭ قىلالايدىغان، ئەسلى ئۇستازلارنىڭ قىلالايدىغان مەسىلىسى نېمە؟ قولدا قىلالايدىغان ئىشلىرى، مەسىلەن. ئەڭ مۇھىمى، يا توي قىلمىغان بالىلارنى توي قىلىشقا ئاشۇ ۋەسىلە بولۇش. پۇل كەتمەيدىغان مەسىلە. قىلىۋاتىدۇ. قىلىۋاتىدۇ، قىلىۋاتىدۇ. ھازىر باشقىلارنىڭكى، قىزلارنىڭكى باشقا مىللەتلەرگە توي قىلىپ كېتىشى، بۇ مەسىلە، ھېلىقى بىزنى يوق قىلىشنىڭ ئەڭ تېز يولى ئىكەن ئەمدىچۇ. مۇشۇ مەسىلىلەر تېخىمۇ بىر ياشلارنى ئۆزىمىزگە تارتالىساق، ياشلارغا ياردەم بېرەلىسەك مۇشۇدا. ئۆزۈمنى دەپ قالغان گەپ ئەمەس. مەسىلە ئۇ ئەمەلىيەتكە، مۇشۇ ئەمەلىيەتكە. ئەڭ قولدىن كېلەلەيدىغان ئىش مۇشۇ گەپ. باشقا ئىش شوئار، گەپ. مەن ھازىر بىر گېپىڭىزنى بىر قىستۇرۇپ ئۆتەي. مەن مۇشۇ بۇرۇندىن ھازىر كىتابلارنىڭكى زامانى ئۆتتى دەپ ئويلايتتىمچۇ، مانا خېلى يېقىن مەزگىلگىچە. مامەت تۇرسۇن ئاكىمىز چاقىرتىپ بىر كۈنسى پىكىرلىشىلى دەپ بىراز پىكىرلەشتۇق. ۋەتەنسىزلىك، قەدىرسىزلىكمۇ؟ ۋەتەنسىزلىك. شۇنداق، قەدىرسىزلىك. شۇ كىتابنى ھەدىيە قىلدى ماڭا. مەن بۇ كىتابنى دەسلەپتە بەك قىزىقمىدىم. داۋاملىق سوراپتۇ، ھەپتىدە بىر ئوقۇۋاتامسىز، ئوقۇۋاتامسىز، ئوقۇۋاتامسىز. ئۈچ تۆت ئاي سۆرىلىپ كەتتى. ئانچە قىزىقمىدىم، بىر ئوقۇدۇم. بۇنى ئوقۇسام، ھەقىقەتەن ئىنساندا بىر روھ بولسا، بىر شىجائەت بولسا، بىر قۇۋۋەت بولسا، قانداق ماڭا تەسىر قىلغان بىر نەچچە تۈرلۈك ئىش بولدى-دە، بۇ كىتابنى ئوقۇپ ناھايىتى بىر خوش بولدۇم، ناھايىتى بىر قايتىدىن مەندىكى توپا يۈزۈپ كەتكەن نەرسە قايتىدىن بىر ئويغىنىشىمغا بىر سەۋەب بولدى. بۇ ئادەم كېلىپ، 1997-يىل كېلىدىكەن تۈركىيەگە. بۇنى ئالدىنقى ۋىدېيودا دېگەن. 97-يىل كەلگەندىن باشلاپ پۈتۈن ئەسيادى، بۇنىڭ بۇرۇنمۇ شۇ ھاياتى شۇ ۋەتەن دەۋاسىدا ئۆتكەن ئادەمكەن. كەلگەندىن ياقى ۋەتەن. بۇ ئادەم بىر يېرىم يىل، 2 يىل بىكارغا ئىشلەپتۇ تۈركىيەگە. ۋەتەن دەۋاسىنى ئالتىمەن دەپ. ئۇندىن كېيىن پويىزلاردا ئۇ يەر بۇ يەردە تازىلىق قەغىزى ئۇ بۇ نەرسىنى سېتىپ، پۇل يىغسا نامايىشقا، بايراققا، باشقا قىلغان ئىشلىتىپ. ئاندىن بەزى چوڭلار ئاستا-ئاستا شۇ داۋاملىق مۇشۇ ئىشنى ئاچىۋېتىپتۇ-دە، پۇل دەيمىزغۇ مەسىلەن بىز. ئۇ ئادەم قورساققا يېمەي، تۇرغان ئۆينىڭ تايىنى يوق. نەچچە مۇنداق 10-15 ئادەم بىر ئۆيدە تۇرۇپ، ھازىر ئافغانلار ئاشۇنداق تۇرىدىغۇ مەسىلەن، 15-20 ئادەم بىر ئۆيدە. ئاشۇنداق تۇرۇپ يۈرۈپ تاپقان پۇلغا دەۋا. ئاندىن بىر ھېلىقى مەسىلەن خىتاينىڭ باشلىقلىرى، چوڭلىرى زىيارەتكە كېلەمدۇ تۈركىيەگە؟ دەرھاللا ئاشۇ تونۇيدىغان ئادەم بولسا، ئۇيغۇر بولامدۇ، تۈرك بولامدۇ، قەرز بېرىپ تۇر، قەرز بېرىپ تۇر، قەرز بېرىپ تۇر، قەرز بېرىپ تۇر. پۇل يىغىپ، ئۇيغۇر بىردىن، بىردىن، بىردىن ئادەم بىلەن كۆرۈشۈپ، نامايىش چىقىپ بەر، نامايىش چىقىپ بەر. پۈتۈن ئاپتوبۇس كىرايەڭ مەندىن، تامىقىڭ مەندىن، سۈيۈڭ مەندىن، ئوبورنىغا كىرسەڭ ئوبورنا پۇلۇڭ مەندىن دەپ، پۇل يىغىپ، ئاشۇ خەقلەرنىڭ نېمىسىگە، چىقىمىغا قەرز پۇل يىغىپ، نامايىش ئېپىپ، ئاپتوبۇس بىلەن ئاشۇ خىتاي نەگە زىيارەت كەلگەن بولسا، ئەنقەرەگە كەلگەن بولسا ئەنقەرەگە، ئىستانبۇلغا كەلگەن بولسا ئىستانبۇل، ئاشۇنداق ئادەمنى ئاپىرىپ، 6 ئايغىچە 1 يىلغا قەرز تۆلەيدىكەن. ئاشۇ نېمە ئېپىرىپ، پائالىيەت ئېپىرىش ئۈچۈن. قەرز تۆلىگەندە، ئۇ پۇل يىغسام، ئىسراف يېسەم، تېلېفون ئالسام ئەمەس. شۇنىڭ بىلەن مۇشۇ خىل شەكىل ئۇ چاغدا بىر يەتتىگە يېقىن بولاپتىكەن، شۇنداق يىللاردىن كېيىن يەتتە ئادەم بولاپتىكەن ئاشۇنداق دەۋا قىلىدىغان. ئۇنىڭدىن كېيىن ئاشۇنداق دەرىجە شەكىللىنىپ، ئۇ چاغدىكى ۋەزىيەت بەك خەتەركەندە تۈركىيەدىكى. ئۇيغۇر دېگەندە خىتاي قايتۇرۇپ، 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 قايتۇرۇپ ئىقامەت ئېلىش 6 يىلدىن كېيىن 7 يىلغا كەپتىكەن ئىقامەتنى. شۇ مەزگىلدە ھەممە ئۇيغۇرلار ئانىڭدىن كېيىن باشقا يەرگە قېچىشقا باشلاپتۇ، خىتاي قايتۇرۇۋېتىدىكەن بىزنى دەپ. بۇ ئادەملەر قانداق قىلىمىز دەپ ئولتۇرۇپ، بۇ يەردىن كەتسەك خىتاي جىق كېلىدۇ بۇ يەرگە. ئۇيغۇرلار كەتسە ئۇيغۇر دەۋاسى بۇ يەردە تۈگەيدۇ. بۇ يەر بىزنىڭ تىلىمىزغىمۇ يېقىن، نېمىمىزگىمۇ يېقىن، ۋەتەن نېمىسىگە مۇھىم يەر. بۇيان قولدىن مەن چىقمايدۇ، ھايات كەستىمۇ كەستىم، مىشەدە داۋانىمۇ داۋاملاشتۇرايلى دەپ، قىيىن، مۈشكۈل ۋاقىتلاردا داۋانى ئېلىپ بېرىپتىكەنچۇ. ئۇنىڭدىن باشقا نۇرغۇنلىغان، مەسىلەن، خىتاينىڭكى كونسۇللىرىنى پارتلىتىش نېمىسى ئېلىپ بېرىپتىكەن. ئۆزىگە ئوت قويۇپتىكەن. نەچچە قېتىملاپ دېگەندەك. ئاشۇنداق نۇرغۇن ئىشلار بوپتىكەن-دە. ئاشۇ ۋەزىيەتلەردىن ئويلاپ قالدىم. ئاشۇ يەتتە كىشى بولمىغان بولسا، ھەقىقەتەن ئاشۇ دېيىلگەندەك، بەلكىم تۈركىيەدىكى تەشكىلاتلار ھازىرقى تەرەققىي قىلالماسلىقى، ھەممە تۈركلەرنىڭ ئۇيغۇرنىڭ دەۋاسىنى بىلىپ كېتىشى ناتايىن بولۇپ قېلىشى مۇمكىنكەن دەپ ئويلىدىم-دە. شۇڭا بىزمۇ ھېلىقى كىچىك سانىماي ئىشنى. بىر باھانە كۆرسەتمەي، ئەكرەمجان ئابا دەپ ئۆتتى. پۇل يوق، پۇل يوق، پۇل يوق، پۇل بولمىسا نامايىش قانداق چىقىمەن؟ بىر كۈن ئىشلىمىسەم، بىر كۈن ئاچ قېلىۋاتسام، بەلكىم 5 يىلدىن كېيىن، 10 يىلدىن كېيىن قىلىمەن دەپ بولالىشىمىزمۇ ناتايىن. داۋاملىق ئاشقىلى شەكىلدە يوقسۇللۇقتا ئۆتۈپ كېتىشىمىز مۇمكىن. ۋە ياكى ئەتراپىمىزغا قارايدىغان بولساق، خىتاي ۋىرۇسى سەۋەبلىك نەچچىلىگەن ئادەملەر ۋاپات بولۇپ كەتتى. بەزى كىشىلەر بەزى يەرلەرگە بېرىپ شېھىت ۋاپات بولۇپ كەتتى. بەزى كىشىلەر قاتناش ۋەقەسىدە ۋاپات بولۇپ كەتكەن بولدى. قاچان ئۆلۈپ كېتىمىز؟ ئۆلۈم دېگەن ياش قېرى دېمەيدىكەن. قىلساقمۇ ئۆلۈپ كېتەركەنمىز، قىلمىساقمۇ ئۆلۈپ كېتەركەنمىز، ئامان كېلىدىكەن. مەقسەت مۇشۇ يەردە ئۆلۈپ كېتىمىز بىز. ھازىر نېمە ئىش قىلالايمىز دەۋاتىسىزغۇ؟ مەن كەلگەن ئىدىيە شۇ. قېرىندىشىمغا ئىدىيە تۇرغۇزۇش، ۋەتەننى ئازاد قىلغان چاغدا ھەم نېمىمىز بولىدىكەن دېگەن ئىدىيە تۇرغۇزۇش ئىشىنى قىلىش ئەڭ ئەۋۋەل قىلىدىغان ئىشكەن مۇشۇ. بىز فىقھۇل ئەۋلەۋىيەتتە ئوقۇغانغۇ. قىلىدىغان ئىشلارنى ئەڭ ئەۋۋەل نېمە قىلىش كېرەك؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىلغاندەك ئىدىيە تۇرغۇزۇش كېرەككەن. ھەقىقىي مۇسۇلمانلىق ئىدىيەسى، ھەقىقىي ۋەتەن ئىدىيەسىنى تۇرغۇزۇشىمىز كېرەككەن. مۇشۇنى قىلالىغان ۋاقتىمىزدا قالغان ئىشلار ئۆزىلا ھەل بولۇپ كېتىدىكەن. توغرا، ئومۇمىي جەھەتلەردە ھەممىمىز بىرلىككە دېيىشەلمەيدىغان گەپ يوق. ھېچكىمنىڭ دېيىشەلمەيدىغان گېپى يوق دەپ ئويلايمەن. ھەممىسى توغرا، تامام. سىز ئەۋۋەل ئانى تاللاپ قالىسىز، مەن مانى تاللاپ قالىمەن. ئەمما ئەمەلىيەتتە ئەۋۋەل قىلىشقا تېگىشلىك ئىش، پەيغەمبىرىمىز ئارقىدىن ماڭىمىز دەيدىكەنمىز. بىر ئىدىيەگە كېلىپ، ئاشۇ پەيغەمبىرىمىز ماڭغاندەك مېڭىشىمىز كېرەك. پەيغەمبىرىمىز ئىدىيە كەپ بولغاندىن كېيىن، مەدىنىنى نېمە تۇتۇپ كەپ، ئەڭ ئەشەددىي ئىشلارنى قىلدىغۇ. ئىدىيە تۇرغۇزۇپ بولغاندىن كېيىن نېمىنى قىلسا بولدى، ماڭا دەپتۇ. خوش. مەن ئۇستازدىن بايام شۇنى سوراي دېگەن، ئىككىنچى سوئالغا. ھازىر ئۇ ئىدىيە تۇرغۇزۇلمىغاندىن كېيىن ئۇنى سورىماي قويدۇم. سورىسام نېمە سورايتتى؟ مۇشۇ چەت ئەللىك شەرقىي تۈركىستانلىقلار قەيەرنى ئارقا سەپ قىلىپ ۋەتەنگە كىرەلەيمىز؟ قەيەر بىزگە ئاشۇ مەدىنىدەك ئورۇن بولالايدۇ؟ مىيەمۇ، باشقا يەرمۇ؟ شۇلارنى سوراي دېگەنتىم مەسىلەنگە. ئۇ يەر كەلمىگەندىن كېيىن تېخى توختىدىم، ھە. دەپ، كىمەرسىكى جىھاد قىلىدىكەن، ئاللا يولىدا ئۆزىنىڭ نەپسى ئۈچۈن قىلىدۇ، لىنەپسى. ئۆزىنىڭ جېنى ئۈچۈن قىلغان بولىدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالامغا نېمە قىلىپ بەرمەڭ؟ مالامەت قىلىپ بەرمەڭ. ھە، بىز مۇشۇ روھ بويىچە سىلىمۇ مەن قىلىمەن دەپ، باياتتا ئاكىمىز ناھايىتى گۈزەل ئىپادىلىدى. ھە، ئۆزىنىڭ تاقىتىدا پۇلى بولسا، جېنى بولسا، ھە، ۋاقتى بولسا، نېمىسى بولسا چىقىرىپ قىلىمىز دەپ. شۇ ھەممىسىچۇ، بۇ كۈرەشنىڭچۇ توپلىنىپ، بىر گەۋدىگە ئايلىنىشتا كەم بولسا بولمايدىغان پارچىلار بۇ. سىلەر دەيسەنكى، مەن مۇشۇ بىر پارچىنى. مېنى بۈگۈن مۇشۇ يەرگە قىچقىدىڭ، شۇنداقمۇ؟ بۇ پارچىنىڭ ئاساسلىق ئىش ئەمەس، بۇ بىر پارچىسى. سىلەر كەلدىڭلار، بۇ بىر پارچىسى. ئەمما بۇنىمۇ قىلمىساڭ خالاس، بۇنى قىلساڭ پايدىسى يوقكەن دېسەڭ، نېمە ئىش قىلىمىز؟ بۇ خىتاي زاتەن مۇشۇ كۈرەشنى قىلدۇرماسلىق، مۇشۇ پىكىرنى دېگۈزمەسلىك ئۈچۈن كۈرەش قىلىۋاتىدۇ. خىتاي شۇ گەپنى تارقاتتىكەن بىزگە. ئابدۇقادىر ياپچاننىڭ قېشىغا بارساڭ، ۋەتەنداشلىقىڭ چىقمايدۇ. مېنىڭ قېشىمدا تۇرغان كىشىنىمۇ جاسۇس دەيدۇ، ماڭا ياردەم قىلغان كىشىنىمۇ جاسۇس دەيدۇ بەزەن كۈنى. مۇنداق نېمىشقا؟ بۇنىڭ قېشىغا ئادەم بارغۇزمايمىز، گەپنى قىلدۇرتمايمىز، پسىخولوگىيە جەھەتتىن، روھىي جەھەتتىن زەربە بېرىمىز دەيدۇ. بىز بۇ يەرگە نېمىگە كەلدۇق؟ ھە، بۇنىڭغا ئاددىي قارىمايسىلەر. سىزچۇ بىر ئادەمگە 10 لىرا، 10 كوي چىقىم قىلساڭلار، بۇنىچۇ ئاللا بىلىپ تۇرىدۇ. بۇ ئىشنىڭ بىر پارچىسى 10 كوي بىلەنچۇ ۋەتەن ئازاد بولمايدۇ، ئۇنداق ئىش يوق. ئەمما سىلىنىڭ مۇشۇ ۋەتەن يولىدىچۇ ماڭغانلىقىڭنىڭ ئىپادىسى ئۇ. بىزگە كۈلۈپ سالام قىلساڭلار، مۇشۇ ۋەتەنگىچۇ داۋاسىنى قىلىۋاتقان دېگەن سالام قىلغانلىقىڭلار، ئۇمۇچۇ شۇ داۋاغا ياردەم بەرگەنلىكىڭلار بولىدۇ. بۇ ياخشى ئىشنىڭ ھېچقاندىقىنىچۇ نېمە قىلمايسىلەر، ھەقىر كۆرمەيسىلەر، ئاز كۆرمەيسىلەر. مۇشۇ داۋادىكى شۇ، مېنىڭچۇ مۇشۇ داۋاغا ئائىت ئىكەنلىكىمنى ئىپادىلەيمەن دەپ ماڭىسىلەر. ھەرگىز كىشىلەرنى قانائەتلەندۈرىمەن، باشقىلارنىڭ كاللىسىنى ئۆتكۈزىمەن دېسەڭلام، ئۇ ئاشنىڭ كاللىسى بويىچە سىز ھېلىقى باياتىن دېدى يا. بۇنىڭغا نېمە كېلىدۇ دېگەندىكىن، ھە، راست دەپ سىلىمۇ ئولتۇرىسىلەر. ئاندىن يەنە بىرسىمۇ ئولتۇردى. بۇ ئىشنى كىم بىلەن قىلىدۇ؟ ئابدۇقادىر ياپچان شۇ گەپ قىلىپ قالىدۇ شۇ. ئاندىن سىلى نېمە دەيسىلەر؟ ئابدۇقادىر ياپچان گەپ قىلىپ ئولتۇردى دەيدۇ. ھە، گەپ قىلىپ ئولتۇرماي قانداق قىلىمسەن ماڭمىسا؟ مەسىلەن. شۇڭا بۇ جەھەتتە سىلەر بوشىناپ قالماڭلار. بىر شەخس، بىر پىكىر دۇنيانى تېگىشتۈرىدىغان نەرسە. ئىبراھىم ئەلەيھىسسالام بىر ئۈممەت ئاتالدى ئەمەسمۇ؟ يا شۇنداق، ھە. شۇڭا بۇ جەھەتتە سىلەر ئۆزۈڭلارنىڭ بۇ پائالىيەتتىكى ئورنىنى، بىرىنچى قېتىم توغرا ئىدىيە تۇرغۇزىسىلەر، قۇرئان سۈننەتنىڭ ۋەتەن ۋە مىللەت دەۋلەتچىلىك ئىدىيىسىنى تۇرغۇزىسىلەر. ئىككىنچى، ئۇ دەۋلەتنى قۇرۇش يولىدىكى بارلىق بەدەلنى تۆلەيمەن دېگەن ھازىر نىيەتتە تۇرىسىلەر. ئۈچىنچىسى، قولۇڭدىن كېلىدىغان ئىشنىڭ ياخشىسىنى چوقۇم ھەممىنى قىلىسىلەر. نامايىش بولسىمۇ قىلىسىلەر. تېخى نامايىش قىلسا، ئۇ نامايىشنى تىللايدىغان كۈنى بار تېخى. جىھاد قىلمايدۇ. ۋە جىھاد قىلامسىز دېسەك، ئېنى تېخى قىلمايدۇ. خىتايغا قارشى نامايىش تولغاننى تېخى تىللايدۇ. تاش تۇخۇم ئېتىپ ئاتىدۇ دەپ. ئەمسە ئوق ئاتقىن دېسەك، ئوقنىمۇ ئاتمايدۇ. بۇ يەردىكى مەسىلە نېمە دېگەندە، بىر-بىرىمىزگە پىتنە قىلىپ، خىتايغا قارشى مەيداننى يوقىتىۋېتىش، بۈگۈنكى مۇشۇ روھ، مۇشۇ ئىرادىنى يوق قىلىۋېتىش كۈرىشىنى قىلىۋاتىدۇ خىتاي. مىليونلارچە ئادەمنى سولاشتىكى سەۋەب مۇشۇ پىكىرنى يوق قىلىش ئۈچۈن. مىيەدىن، چەت ئەلدىن پىتنە تاپسا تارقىتىشتىكى سەۋەب مۇشۇ پىكىرنى بىر ھالىتىدە بۇزۇۋېتىمىز دەيدۇ. خىتايغا قارشى ھېچقانداق ئىش بولماقلىقى. بۇ پىكىر بۇزۇلۇپ كەتكەندىن كېيىنلا، بۇ پىكىر ئېتىبارسىز قىلىپ كەتكەندىن كېيىنلا بۇ كۈرەشنى قىلغىلى بولمايدىكەن. ئۇ جىھادمۇ پىكىردىن كېلىدىغان نەرسە. دەۋلەتمۇ پىكىردىن كېلىدىغان نەرسە. شۇڭا مۇھەممەد ئەلەيھىسسالام ۋە بارلىق پەيغەمبەرلەرنىڭ قۇرئاننىڭ تەلىماتىنى ھەممە ئىنساپ بىلەن ئوقۇساڭلار، ئۇ پىكىر، ئاللانىڭ كالامى، كالام ئۇ، سۆز ئۇ. ئۇنىچۇ نېمىگە ئايلاندۇردى؟ دەۋلەتكە. ئاللاغا ئائىت، پەيغەمبەرگە ئائىت بىر دەۋلەتكە، ئاخىرەتكە ئائىتچۇ بىرچۇ مۇسۇلمانچىلىققا، مۆمىنلىققىچۇ ئايلاندۇرۇپ، ئۇ دەۋلەتتە ياشىغان كىشى ھەم دۇنيادا سائادەت تاپىدىغان، ھەم ئۆلگەندىن كېيىن جەننەتكە چىقىدىغان، بۇ روھنىچۇ ئەۋۋەل مۇشۇ كالام توغرا پىكىر بىلەن كېلىدىغان نەرسە ئۇ. بۇ پىكىرنى قىلدۇرمىساڭ، بۇ پىكىرنى قىلمىساڭ، بۈگۈن نېمە ئۈچۈن بۇ؟ قۇرئان ۋە سۈننەت ئىسلام بىلەن ۋەتەننى تامامەن ئايرىپ چۈشەندۈرگەن. ئالاقىسى يوق چۈشەندۈرۈپ قويغان. شۇڭا بىز ئۇنداق بولسا بۇ ئىسلام دىنى، ئىسلام دىنى دېگەن ئۆزى ۋەتەن ۋە ئىنسان دېگەن گەپ ئەمدى. تۇپراق ۋە ئىنسان دېگەن گەپ. بۇ ئىسلامنىڭ ئۆزىلا، بۇ ئىسلام دېگەن گەپنىڭ ئۆزىلا. ھە، ئۇنداق بولسا بۇ ئىسلامنىڭ ئۆزىنى دېسەم بولدى دېسە، ئانتاركتىكا نېمە ئادەم بايات دەيسەن، ھە؟ ھە، ۋەتەن بايات دەيسەن. شۇ مانى بىزچۇ بۈگۈنچۇ دىنى بىلەن ۋەتەن داۋاسىنى، قۇرئان سۈننەت بىلەن ۋەتەن مىللەتنىڭ داۋاسىنىچۇ، دەۋلەتنىڭ داۋاسىنىچۇ ئايرىۋەتكەنلىكىمىز ئۈچۈن ئاجايىپچۇ نېمىنى پاجىئەلىك بىر ۋەزىيەتتە تۇرۇۋاتىمىز. بۇنى بىرلەشتۈرۈشىمىز كېرەك شۇ. ئىنساننىڭ تەبىئىتى، ھازىر سىلى دېدىڭ يا، خەلقنىڭ رەيى دەپ. ئۇ خەلق، ئاممىي خەلق، ئام خەلقنىڭچۇ، مۇتلەق كۆپ ساندىكىسىچۇ، ئۆز ئەقلى، ئۆز پىكرى بىلەنچۇ، توغرىنى تاپالمايدۇ. بۇ ئىنساننىڭ تەبىئىتىدە يېتەكلەش ۋە يېتەكلىنىشتىن ئىبارەت بىر خۇسۇسىيەت بىلەن قوشاپ ياراتتى ئاللا تائالا. بۇنىڭ كۆپ ساندىكى كىشى، مۇتلەق كۆپ ساندىكى كىشىلەرنىڭچۇ نېمىسى؟ يېتەكلىنىشكە ئېھتىياجى بار. يېتەكچى كىشى ئاز بولىدۇ. ئۇ قانداق كىشى؟ ئىلىم بېرىلگەن كىشىلەر. شۇنىڭ ئۈچۈن بۇنى ھەممە نەرسىچۇ خەلقنىڭچۇ نېمىسىگە، رەيىگە، خاھىشىگە تاشلاپ قويىدىغان نەرسە ئەمەس ئۇ. خەلقنىڭ رەيى نېمىنى تەلەپ قىلىدۇ؟ كۆپ دېگەندە ئىككى خىل قۇۋۋەت بار ئىنساننىڭ تەبىئىتى. بىرى ھايۋانىي قۇۋۋەت، روھ، بىرىچۇ ئىنسانىي، يەنى پەرىشتىلىك قۇۋۋەت بار. بۇ ئىككىسى داۋاملىق كۈرەش قىلىپ تۇرىدۇ. داۋاملىق ئىنسانىيەتنى ھايۋانىي سۈپەت روھچۇ بۇنى داۋاملىق شۇ كۈرەش قىلىپ ئۈستۈنلۈكنى تالىشىدۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن روھنىچۇ پاكىز، ساغلام تۇتقان چېغىمىزنىڭ ئۆزىدە ئاندىن نېمىنىڭچۇ، ھايۋانىي قۇۋۋەتنىڭ ئۈستىدىنچۇ پەرىشتىلىك قۇۋۋەت، ئىنسانىي قۇۋۋەت ئۈستۈن كېلىدىغان نەرسە ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بۇنى ھېچقانداق ئەھۋال ئاستىدا، خەلق ئۆزىنىڭ رەيى، ئۆزىنىڭ پىكرى، ئۆزىنىڭ ئىزدىگىنى، ئۆزىنىڭ تەپەككۇرى بىلەنچۇ ھىدايىتىنى تاپالمىغانلىقى ئۈچۈن، ئاللا تائالا پەيغەمبەر ئېۋەتىپ، كىتاب ئېۋەتىپ، پەيغەمبەر ۋە كىتابلىرىنى ئېۋەتىپ، داۋاملىقچۇ ھەقىقەتكە يېتەكلىنىپ تۇرغان. ئۇ ھەقىقەت نېمە؟ ئالەم زېمىن، ئاسمان زېمىننى ياراتقان بىر ئاللا بار. ئۇچۇ ئىبادەت قىلىشقا لايىق بىردىنبىر زات ئاشۇ، دەپ شۇنىڭ ئۈستىدە كۈرەش قىلىندى. كۈرەش بىرى بۇ، ئىككىنچىسى ئاندىن شەيتان بىلەن قىلىدىغان كۈرەش ئەمدى. ئاللانىڭ بارلىق ۋە بىرلىكى، يەنە بىر چوپ بۇنىڭ قارشى تۇرغانلار بىلەن كۈرەش قىلىپ ياشايدىغان نەرسە. خىتاي بىلەن بولغان كۈرىشىمىزدە ئاينا ھەم كاپىر، ھەم كوممۇنىست، ھەم زالىم، ھەم تاجاۋۇزچى، ھەم بۇلاڭچى، ھەم قاراقچى، ھەم نىجىس. پۈتكۈل ئەسكىلىك سۈپەت بار، بىزدىچۇ پەرىشتىلىك سۈپەت بار. بۇنىڭ ئۈچۈنچۇ، قايسى تەرەپتىن قارشى تۇرساق، ئىنسانلىق نۇقتىسىدىن قارشى تۇرساقمۇچۇ، بىزچۇ خاتالاشمايمىز. ئىسلامىي ۋەچۇ شەرىئەت ئۈچۈن قارشى تۇرساقمۇچۇ خاتالاشمايمىز. دېموكراتىك ۋە كىشىلىك ھوقۇق نۇقتىسىدىن قارشى تۇرساقمۇچۇ خاتالاشقان بولمايمىز. خىتاي مۇشۇنىڭ ھەممىسىنىڭ دۈشمىنى. ئەمما بىزچۇ ئىمان ۋە ئىسلام بىلەن قارشى تۇرىمىز. خەلقنىچۇ مۇشۇ ئىماننىڭ ئۈستىدىچۇ، شەرىئەتنىڭ ئۈستىدە، قانۇننىڭ ئۈستىدە ماڭىدىغان بىر دۆلىتىمىزنى قۇرىمىز. قانۇن ئارقىلىق ئىدارە قىلىدىغان، سايلام بىلەنچۇ دۆلەت ھاكىمىيەت بارلىققا كېلىدىغان بىر دۆلەتنى قۇرۇش بىزنىڭچۇ ئىسلامىي ۋە ئىنسانىي بارلىقچۇ غايىلىرىمىزنىڭ ھەممىسى مۇشۇنىڭ بىلەن ئىپادىلىنىدۇ. ئەمدى قاسىڭدەك ياشلار بۇنىڭدىن كېيىن بۇ ۋەتەننىڭچۇ داۋاسىلىرى شۇ. ياشلار بۇ ۋەتەندە ئەڭ داۋاسىدا كەم بولسا بولمايدىغانچۇ ئاساسىي ئاكتور، ئاساسىي ئامىل. ئەمما بۇلار بۈگۈن بىز ئوقۇپ، نەچچە ۋاقىت بۇرۇن مۇنداق بىر گەپ بارتى. ئوقۇپ ۋەتەنگە چىقىپ كېتىمەن، سىياسىي ئارىلاشمايمىز، يەنى خىتايغا قارشى تۇرمايمىز دەيدىغان سەپسەتىسى بارتى. موللىلارنىڭ شۇنداق، مىسىردا، سەئۇدىدا، يەمەندە ئوقۇۋاتقاننىڭ ھەممىسى شۇ. بىز ئوقۇپ ۋەتەنگە چىقىپ خىزمەت قىلىمىز دەيدىغان. ئەمدى بۈگۈن ئۇ ھەممىسىنىڭ گېپىنى چۇ خىتاي سوغا چىلىۋەتتى. خىتايغا قارشى تۇرمىساق، ۋەتەننىڭ گېپىنى قىلمىساق، خىتاي بىزگە گەپ قىلمايدۇ دەيدىغان مۇنداق بىر سەپسەتە چۈشەنچە بار. مەيلى بۇنىڭ زىيالىي قىسمىدا، مەيلى ئۆلىمالىق قىسمىدا ھەممىسىدە بار. شۇنداقمۇ؟ ئەمدى بۇ نەرسە ئېقىپ كەتتى. ئۇنداق بولغاندىن بۈگۈن يەنە نېمە ئىش قىلىمىز؟ بىز يەنە بىر يەرلەرچۇ ئىمانى ئاجىز بولغاندىن كېيىن، ئىنسانلىق ئاجىز بولغاندىن كېيىن، يەنە خىتاي تۈزلەپ قالسا، مەن خىتاينى تىللىمىسام، غەچچىدە چىرىۋېلىپ، يەنە خىتاي ئەشەدە ياشىغىنى قويسا، بىللە ياشايمىز. خاتىرجەم ياشايمەن دەپ كەپسەن يە. بىكارلىق كەپسەن دەپ مۇنداق ئويلاپ قېلىۋاتىدۇ. بىز ئەمدى ماۋۇچۇ، ما داۋانى بىر كەپسەنگە بىر يەردە خاتىرجەم ياشاشنىڭ يولىغا ئايلاندۇرۇۋالساق بولمايدۇ. بۇ ھايات ۋە ماماتىمىز بۇ يولغا ئائىت. يەنى ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلىغا ئائىت دەپ ماڭىدىغان بىر ئىدىيەنى ھازىرلىشىمىز كېرەك. مەن قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، قېرىنداشلىرىم. ھەممىڭىزگە ئاللا رازى بولسۇن. ئاللا ھەق ۋە ھىدايەتنىڭ ئۈستىدە، سىراتەل مۇستەقىمنىڭ ئۈستىدە قىلسۇن. شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ئۈستىدە ھەمىشە مۇستەھكەم ۋە بىرگە قىلسۇن.